حسب كان نمالا لسلو قبرلنا بنا يدينا قدس دنقل مريم أمالادنت بنا ملاقت ترادعنت بنا نبياتنا هارياتن صادقان سمايتاتن صلوت هاي تفلينا كم تنهاريات زمهر كايم أب سمايات تنبر ربنا نبلنا نسوعك لنا سمكاي قدس من قصة تمسا فار كام تاب سمايكم دمام دريخون نعلتن جيرانا لما هبنا نانز بدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا دقلنا كفاد احنا نمبر فتنا يتتونا من قصة حيلين كبرن زل عالم نتكايما أمين وزت يا مريم بنا قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا غدن قليخي بسقاخون دنقليخي أدي جابير سواد كويتا سراوي سلام لك له مسخي كابان سبرغتي خي فركر سبرغي ملتا تسقى جابير مساخي وفسة الدس والكي حتياتنا صري لنا نفط ودخي يسكرسس من تانا محرات لمن لنا آمين افتح ويسرق زينا أملاكنا ودانا يسكرسس كاليكا كان سرعات يا دمساسي أبسا ولدو لبرو ساتي برهان أنتم أبي قناة وايد يا قناة توران سارجو سنة بس مكم كن فتانا نصحنا يرسين سكلوان سمات زيو مهار النكرسس مل عصر تغلتي زيو مهار النكسوس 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 كمون بنت اجزتنا مريم مهار النكرسس مل عصر تغلتي بنت اجزتنا مريم انكسوس بنت اجزتنا مريم انكسوس بنت اجزتنا مريم مهار النكسوس بنت اجزتنا مريم انكسوس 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 بنت اجزتنا مريم مهارن كرسوس ناي مسغانا ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና يقرب على እግዚአብሔር አቦን ጎይትና አምላክናን መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ነመስክኖለና ሰዊርና ረዲእና ይሐልውና ነቅሪብና ተቀቢልና ተማዕቅብና ነጽንዕና سعزا سعزي أونا بتحنا أي حجوم بزا قدس على ديان بكل زمن وثنان وفصم سلام كحلونا كل نزغ جابير أملخنا ندمنا لنا وقويتنا جابير كل التحزابون قويتنا أملخنا مدحنا نيس كورسوس لعلي كل قبرين ما انت كل قبرين أو اشتغل قبرين مسكنا كلنا سلا سور كنا نزل دخلنا نزحل خنا نبخاون سلا زقرب كنا نتقبل كنا سلا دعو كنا نزت نعخنا سعزا سعزي أون سلا زب صحخنا نمسكنا كلنا وقويتا يقرب لنا ومفكر سب سلا زلمنا كلنا كم محرد كام دللنا إذا قد السعلة زي عن كل زمن وثنان نأخاب بنفرها بفتصم سلام كم فتصم أبنا كل غناتن كل مكران كبون قولن زغانا كل قبر سيطانا نخرجوا في عصبات من لعل سلان أقويتا كبير كاب كله هزب خاونا رح كاب زوريا أبزد زلنا أي بوتاونا رح زتعمل زحيشن أزلنا تمانا نكربيتن كل حال سلان كرقص سلطان ذهب كنا نسخاخا محاو كله كفاء دحننا بالها النمبرنا فتنا يتأتونا حد ودخا ويتانا أملقنا مدحنا يسكر ستمن تفقر سبيل بزقورة محراتين قراتان مساقا معرم محوم زوانا منفذ قدسن مسقانا صنعاتن بوزلك على من كل سعن نزل علم أمين نين السحا مزمور حمسان حدن وأملاك كم سالخا محرني كم تعبير راغا أبساي دمسس كاب أبساي تصبيك حتسبني كاب حتياتي وناتريني أنا أبساي فلت ألخم حتياتي كل جزيب قدم أيو بزربا خاص صادق فردخان سوان كاتر كبسي أنا ناغات راي بدلكو أبقى ميخا أكي قبركو نو بابا سات ولدكو نيكا أبا حتيات تنستني نو نحق أوشتي خاطر اليو أبحو انتو محرني انت غصارس بسمع الزات ريني كبردك صعودو صبني تنزغت كتقاينا سمت حقوسات بحتان حقوسنا اسمعني قزكها بحتياتي كولو نبزل أبسايون دمسسو وأملاح طوري اللي بفتر اللي صنو منفسك أوشتي حدث كاب قزكا يدربيني حقوس مدحان كامل أسألي فقادنيا منفسون دقفني مقدخان مفرس صمرم إيه حتى أنا بخاخم اللس إيام وأملاخ مدحاني كاب قدادم أنك فني لساني نسألك حال الكتب له إياه ويتاي أفاي مسقانا خنقرس غنا فريكفت مسوعات ببهاب بلكاني فزي كون اسم أقرب كل كانري المسوعات مرارايت وقوني خمو مسوعات أملاخ صور منفسي وأملاخ نسبرون كت عند بايتو معوني خا نتيم تصقى خاصة ناي قبر الله مكاتيات يرسالي من دا شو مسوعات صرك بزحر مسوعاتي بمولي مسوعات بحك لك أيو شو عم مسويها أرح أقرب لك أيهم هاليلويا إذا سعزيا من بارسجا قوي تعيس كورسوس أم قبرن مفصمتها ساعات معلتن يا كمون دك أسام سالمسل زخنت كم ودعتا جزي عد مسبت قصر صلاة جزي دك أسن كورسون قصين عملاقين مسكان أقرب له حتياتيك حد قال لك إلمنو عليه تسمعنا مزمور 230 أبوي مرقيتا 230 حدن إلسابيت
132 عين عالم 134 سلستن أبي غشي 134 سوري قربك في حين دبل النادى عن انت دا صبيبه كابنات ختم ببغي صاحبتي انت اشمل له ابيات الناس اللي زلالو معنتي كاب تليفون كي ختم بفتني كاب تليفوني زي رايك وخن ابيات هاي نخلنينا اوكي كفتنا 134 هيوت 137 ممر سارة 138 ممر تخل مريم 241 مآزا ممر حوي دكتور حوي أمن قدني غريبة كذا حرة 241 اللي هي بكنيرة سلني أو 241 حرة مولو 240 كلتن رزنت 240 كلتن رزنت 240 شدشتن أنا خم بباي 240 شوعتن تاتيوس 240 شمونتن أبي ملقيتا كتب بلنا تخلو تعمكم ده هو عرة نباي دا بيتره أو أبونا نباهم يا الراي سلقالات እግዚአብሔር استمسكنا يهون اللي هو تسمع لنا مزمور داويت مبل 248 هللويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ በዘለኹም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንዎ ኣቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለመ ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ከኣሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ ኣቱም ገበላት ባሕርን መዓሙቕን ኩልኩም ኣቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህበቡላን ኣቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኩም ፈረይታ ኣዋምን ፅሕድታትን ኩልኩም ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርታ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም ኣህዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረድቲ ምድርን ኣግባዘን ጓራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚኣብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርና ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳን ደቂ እስራኤል ተዝቐርቡ ህዝቢ የመስግኖ ኣሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያቶም ምድረ ቅዱሳት ስብሐቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 25 ክሳብ 32 እነሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤል እውን ዝጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚኣብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መፀ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ክገብርሉ ምስ ኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኹን ከም ዝናበለ ባረኮ ወጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ረኣያት ሕጂ ከምቲ ዘረባኻ ንባርያኻ ብሰላም ተክፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚኣብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና ብሰራ ኣባኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓን ንሰግደልካ ኣሎና ኣሜን አሜን ክፍልታት ጸሎት አይን ዓለም يطعمك دي عين عالم نبب كم مصحف يدي خنببا هو خاب ناتك كم مصحف كنببنا كلنا مصحفنا سيلفون دما زلنا تزلنا ندالو مو سيلفون انتي زبل الله خويني انا ايترغبيني كمغنيات ابتدي كوينسني يا دحان السابت لو مخنا حلفة كينا مالتي دحان امبي
دحان كم بابا أخلان وكوب تسكرينوني نببا له خنك بابا أخلان ستيلون دي خوينو سكرين شير أي تقبلن حجي أبيات الله أوكي هذا أبو عزمناكم أين عالم هذا اللي هذا هيوت على كده ولا تأبزل go ahead ጸሎት ሃይማኖት ናተይ ክፍልታት ጸሎት ናተይ ክፍልታት ጸሎት እሺ ናይ ተዓሽድሽ ኢና ዘለና ንምሸት ሕጂ ረኣይክ ንኽእል ይመስለኒ እጅርዮ ኣለኹ እንታይ ካልኣይ ነቲ ኣልካ ነርካ ንዓይ ንዓኺ ይበልኩ ድሓን ክበከ ድሓር ክፍልታት ጸሎት ኣይን ዓለም እሺ ሕራይ مأتو ጸሎት ሃይማኖት ዲ ሓቂ ኣብዚ ስክሪን ኣምፂል ክሎ ኣብ ስክሪን ኣለኪ ክፍልታት ጸሎት ሕራይ ቴንክ ዩ ክፍልታት ጸሎት እንሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፈራዲ ክቐውም ተዳልየ ኣለኹ እቲ ኣብ ምግጋይ ሓለፈ ዕድመይ ንኹነንን ፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለኹ ግን ከነፍሴ ገና ኣብ መሬት ትነብር ካብሃለኹስ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሰን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልበን ኣብ ልዕል የላ ኣብ ገሃነቡን ቀጽለ ኣብ ገሃነቡን ነመስግኖ የልበን እሞ ኣብ ድቃስ ትክክተን ሲእኽና መድሓኒኹም بنسحة أو أملاخي محرنا أدحنا نعملكي تماهتني سبعة لأب والد منفس قدس كبرنا أملاخي موال سب زي ودا هيوت إشي thank you موال سب زي ودا إذا عالم زي أخوان زال عالم زي نبر أنت زخوانتي نفسي نتصر زخوانا مخنيات محل وكنيرو جنك إتصيف زخوانات تقبارات كن إتحمق إكيك أب قدميتي حقنا فرادي مستغلة أب حقات عارات تسطيحي أب تشللتنيا كدع سقاخي اللخي انتايوتي اتهوئي ملسي أو كريستوس أملاخي يتعزيو زفرح من بفردخا اسم بدنا تزال عالماوي فردخاون كنبركخ بتي ملكتاوي نصبراق برهانكا انقطقط ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይግድስ ዝኾንኩ ናይቲ ተቐባላይ ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣብ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እሞ ይቕረ በለለይ እብል ኣለኹ የዘኒ ወዘፈኒ ዓለም ወለዓለም ዓለም ኣሜን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን ኣሜን ወንጽሕቲ ድንግል ኤልሳቤጥ ዋይ ሕጅግርም ኮይና ኦንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቅልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሒ ነቲ ኣብ ህልናይ ከም ናዕበል ዝገማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ ነታ ሕምምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዎ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቕሕን ኣበግስ እያ ምክንያቱ ንስኺ ከኣሊት ምሕረት እትልምን ኣላይት ኣደን ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኻይን ጎይታይ ኢየሱስ ክርስቶስ እሺ ኣልዕል ኣብሉለይ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ እዩ ከተወዲያ ምስለኒ أخلاتا أوه أو قويتا بزاليتي زيا ممرسارة ممرسارة تمكري أو قويتا بزاليتي زيا نأمو بزي حاتيات كنحدر حلونا أو أملاك أبوتاتنا نسخا بروخيخا برختكا أزيو بزحيو قدس سمكاون نزل عالم كبرز مالوئي آمين
ወጎይታ ከምትን ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምህረትካ ከምኡ ትኩነልና ዓይንቲ ኩሉ ንኣኻ ይፅበ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኑ ምግቢ ትህቦ ኦ ኣምላኽናን መድሃኒናን ኦ ተስፋ ኩላ ወሰናት ምድሪ ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ኣሌት እዚ ንዘለዓለም ተድህነናን ተቆበናን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ኦ ጎይታ ሕቅነትካ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ ኦ ጎይታ ምህረትካ ንዘለዓለም ይነብር ኦ ጎይታ ንዓይኒ ተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ ምእኮብየይ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ ኦ ጎይታይ ንዓኻ በዲለ እሞ መሃረንን ንነፍሰይ ኣድህና እናበልኩ ፅሊ ኣለኹ ኦ ጎይታይ ኣባኻ ተወኪል ኣለኹ እሞ ኣድህነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ሂወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምህረትካ ናብቶም ዝፈልጡካ ክብርኻ ከዓ ናብ ቁኑዓት ልቢ ትምፃእ ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘላለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንኣኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምህረትካ ፀፅባሕ حقنتك دما ليتي ليتي أزنتو هاليلويا ውዳሴ ስሉስ ቅዱስ أمولو هراي الله تكدي أب تليفونك الله تنجح هراي سبو ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅዱስ ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞታን ተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማነ ኣቦኡ ዝተቐመጠ ንሕያዋንን ንሞታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመፅእ እዩ ጎይታ መሐረና ምስጋና ነብኩልን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብትበልና ኦ ጎይታ ኣበሳና ይቅረበልና ኦ ጎይታ ሕሙማት ካብ ፀሓዮም መፈውሶ መገሻን ዝኸዱ ኣቦታትና ኣዴታትና ኣሕዋትና ኣሓትና ከዓ ብቆኑ ማገዲ መድሓዮም ብሰላም ጥዕናን እናበትዖን ኣሕዋትና ኣሓትና ከዓ ነብሶም ዓርፍኦ ካብ ሓጢአን ዝፅሆን ካብ ጎይታ ርዳእና ንሕማት ካብ ፀሓዮም ምእንቲ ትቅድስም ካልካ ከዓ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ኣቦታትና ኣዴታትና ኣሕዋትና ኣሓትና ከዓ ነብሶም ዓርፍኦ ካብ ሓጢአን ዝፅሆን ካብ ጎይታ ርዳእና ድማነና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስናን ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምፃእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ለማህበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣሳናን ደገልና ክፋድኽነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እሞ ኣሜን ኣዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከድንግል ኢኺ ይስጋኹ ድንግል ኢኻ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኺ ቁምልተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን دكتور تجاب حوي جزاءات لهم مال هره أو قدس ውዳሴ ምስጋና ማርያም ውዳሴ ስሉስ ቅዱስ أنا أبصحي أسو اوكي مسكانا لقدست ድንግል ማርያም ሙሉ أنبا أوكي مسكانا بكده أحب كخون مش كان إخاك هو ونو دحان تنكالت كبا ميسوري ما أزا أتصلي
تقصري كاب سكرين دي اب سكرين ايتعمل انديا كاب تليفون كنت اللي تكتا اقبيا اوكي خندي تاشموتا بيج حزا خندي مصحف تليا تكبر عن كلتن قص 40 كلتن او لا امن تايمو كاب مصحف قدسي كاب نانا مصحف زلو خنري مداد لخ مصنحي حراي داي مصحف دالو حراي مصحف قدس حيزه لخو اب مسلا كوني افتنا نغو صلوت مازي افتنا نغو صلوت اب 4 سنه يبلين الساعه قالوا تابب دحن مدي بلا تخن حراي رزنت الله تكدو تاب ወላትኒ حراي قصل بالي ምስጋና ንቅድስ ድንግል ማርያም ኦ ቅድስት ምልዕተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ አምላኽ ወልደ ክርስቶስ ሰላም ንብለኪ ንእንቲ ሓጢአትና ክሓድግልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና አዕርግልና ኢየሱስ ክርስቶስ አምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንሓጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ አማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢአት ክጽግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት ኣማላዲት ሓጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘከረና ኣሜን መእተው ጸሎተ ሃይማኖት መዓዛ ራሂብካ እንተለኺ حرق ترحس ولدو الله تكديا تأب عين سمعكنا لنا ترحس زارب انت اللي خير اوكي تاتيوس الله مأتوي ጸሎተ ሃይማኖት ኦ አደ ሐቀኛ ብርሃን ነክብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲተ አምላኽ መድኃኔ ዓለም ስለዝወለድክልና መጺኡ ከአነ ነፍስና ስለዘድኃነናን ነመስግን سوري تاتيوس ميت غيرك مثلا دقيقة اوكي بجمر ኦ አደ ሐቀኛ ብርሃን ነክብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲተ አምላኽ መድኃኔ ዓለም ስለዝወለድክልና መጺኡ ከአነ ነፍስና ስለዘድኃነና ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት ሞገሶም ንሰማዕታት አክሊሎም ንጻድቃን እልልትኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥኣን እድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ንበስር ንሰግደሉን ነክብሮን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባረኸና አሜን አሜን قريت أنميت مقدار عبيات النزالة بحاسة يسمعكم هاي ما تو ناي هايمانوت ጸሎታም እናወልስ እሺ ካፈአሉ ተመንሰኹም ተዘም ስድራ ጸሎተ ሃይማኖት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ፈጠረ بحد أملاخ بالزابير أمن بحد قويتا إيسوس كريستوس عالم كي تفتري مسؤول لو زخاني ولد واحد ون أمن كبرهان زترخب برهان كبحق أنيا أملاخ زترخب أملاخ زتولد أمبر فطر زي كوني وملكوت مسعب معرض زخاني كل بؤو زتفتري زي كوغنا أبزي مدري زولو يخون ويس أب سماي ونمت تفتري البون ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ መድሓና ካብ ሰማይ ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመንን ጴንጠናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳን መጽሓፍቲ ከም እተጻሕፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈልዩ ተንስኤ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን አቦኡ ተቐመጠ ከም በሓድሽ ንሕያዋንን ንሞታንን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታ መሕወይ ብዝኾነ
ካብ ኣብ ሰረፀ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን መስግኖን ብነቢያት ዝተነግረ እዩ። ልዕሊ ኩሉ ናይ ሓዋርያ ጉባኤ ዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተክርስትያን ንኣምን። ንሓጢኣት ንምስትራይ ብሓንቲ ጥምቀት ንኣምን። ትንሳኤ ምውታን ንዘለዓለም ዝመፅእ ሂወት እውን ተስፋ ንገብር። ኣሜን። ሰበት ጌታ ጸሎትና ሰሚዕካ ኃጢአትና ሕደገልና። ክሪያላይሶን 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 ቅዱስ ቅዱስ አብ ቀሺ ዮሐንስ እሺ ይሁን። ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን መልእን ኣለዋ። ኮኑ ኩሉ ትመልኽ እግዚአብሔር አቦና መሐረና። ጎይታ ሰራዊት አምላኽ ሓላት ምሳናኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረድአ የብልና። ኦ አምላኽ አባና ሕደር ንበደልና ይቕሬታን ምሕረትን ግበረልና። በድሌትና ዝገበርናዮ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰርሕናዮ ስውርን ጎድን ዝኾነ ሓጢአትና ምእንቲ እቲ ኣብ ልዕሌና ድስምዕ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረ በለልና። ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን። ብቕዓት ግበረና። ብምስጋና ከምዚ ኢልና ክንጸሊ ኣብ ሰማያት ትነብር ኣቦና አምላክ ወአኮ በከመ ምሕረትከ አምላክ ወአኮ በከመ አበሳነ ወጎይታ ብቕዓት ጎረና ምስጋና ከምዚ ኢልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለመሃለና ናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕምሳና እንደገልና ኣብ ክፋድኽነና እምበር ኣብ ፈተና ይትእትወና መንግስትን ኃይልን ክብርን ዘለዓለም ናትካ እማ ኣምየን ኣውዝት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክልኹ ድንግል ኢኺ ስጋኸ እውን ድንግል ኢኻ ደ እግዚኣብሔር ፀዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ክፍረከ ርስኹም ብረኹም ተጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልቲ ሓጢአትና ክተርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና ኣሜን። ኣቦ ናይ ንስሓ ጸሎት ኣብፅሕያ። እሺ ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሜኻ ብተግባር ይኹን ብቓል ብሓሳብ ይኹን ብኩሉ ህዋሳትና ዝሓጣእናዮ
نسخارو هروهم مفكر سبن سلزخونكا من تقدس سمكايلكا تعرقنا نحدقلنا وأملاخ بسلام كنحدر سلامات ريتهابنا أبزانا يديك أسجيزينا خاب كل جنكت نس أكبرنا كاب كل خفاتن كاب كل فتنات ألان كحلونا خا ناي سلام ملأخكا لأخلنا سأجان برهرهين تمفكر سب بزخنا حد ودخا قويتانان أملاخنان ملحنينان يسوس كريستوس اتبعون مسؤون كبرن وداسين قرمان زلوكا معري خامس زخنا وهابه هيوت منفس قدسين سقانا يقبئكا حجين نزل عالم آمين آمين. صحر نفس وكيف سعاد زصلى صلوت وقويتا محرنا محرت كاونا بزحلنا وام نفس وكيف ساعتين جزين سماين مدرين بخبر السجرلكا كرسوس من أملاخنا وعلى نويت عقسن بزح مرتين سنيات تملخان روحن نتمانا زقدامهم حتياتنياتات محر نحاتب النسحات مليش بهوات كنبرن بر ما تزيت دلي من تصبيهم دل سفا سمايات كرخبون كلهم نابدحنا تتقدم وقويت أبزا سعدي أنا كل ساعات لما أنا نتقبل هواتنا كان علنا إزازات كان قبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا ننسى تمنيتنا ونسمع أمامنا فوس أتياتنا حدا قلنا كاب كل خفاء حزن سكيات بر عنا كلنا نكون قبور لسان ملعب حلونا ناو هدات امنت كان من رحمة انتي نابتو زي مرمرن زي بسانين في التتكام بس عدلنا نسخان زي العالم بروخيقا أمين أوغويتا كبور مسكن ودخان نسخاتكم سي كتصلي خلهم كمزبلو النابلة كمزب مهرنا كنزلنا هنسوعك بقعات قبرنا سمايات تنبر ربنا سمكا يقدس انقستغات مسا غاد كامتا بسماي ومدما مدري يكون علات نجيرانا لما هبنا نان زبدلنا كم حدقنا بدلنا أبسانا حدقلنا كفاد احنا النمبر فتنا يتأتونا منقستين حيلن كبرن نزل على ناتكايما أمين وزت يا مريم بناي قدس كبريم ملا سلامتا سلام لك الله اللي ناخد انقليخي سقاخون دنقليخي أدي جابي هرصبات كويتا سراويت سلام لك لكم مسخي كوان السبرختيخي فركرسخم بروخي ومن تتصقى يا بهير مساقي وفسيتي داسي بالكي عطياتنا سريلنا نفتو ودخي يسوس كريستوس منتانا محرات لمن لنا أمين شكرا مسقانان نام لاخيكون يا بهير قبل له آمين قال يسمعنا اللي هو يسمع لنا تسلي صلوت أبكر مجزاوير عريقو مع الزورر محرات زورر يقبر لنا زغبركم حزب اجزاوير نزغ قدس بيت كريستيان تهبو ناي عربي صلوة سركن كمول مصنعتي مصحف قدس بانك أدوان بتبعتن جزيهم من سرحكم ناوهايكم تكاتاتلو زلهم تحساب الساعة زبدحنا سلام عاكيبو نابز قدس أقلقلوت كنساتف زردانا زدقفنا لعلا بحري فتارينا أملاك قدسان ناي بحر مسقانا بسحيو نقول لهم بالساعة زي بسببا أبسقم أبشقر نزلو رهوا سلام كسانت عرفتي هبو أبيت ما أسرت نزلو مساحرا يفتر لهم بموت سقان استفلينا قنت من سميات هقرق قدساني وارسهم أمرير حزن نزلهم قاعدة بس قدساني دبسكم نقول لها زستوعل أمره بمودعتنا يسبق لنا لومي كان فقاد إكزابير أب كلاي ملقت هاري قبس باولوس نفسه بكورنثوس معرف عسر تحدى إنا كنرئي باتي أبيد كلها نازلو سلفونات انتحرينا كاب حدا سبع عسر وحامش يزلو هواريا باولوسن حسوت هواريات زبل حزلو أتي خلاي كأخاب عسر شدي شخص ساب سلستان زلو هواريا باولوس كم تساقي زبلي سلاز خلت أنا بابات كهلوناي توم زتعملنا خلنا نخيل ملكت جبر لي ملكت جبر علي ما نابن باب كنيسة جاجر أنا خلت بخيل يبغى هراي رزنة حبتنا كاب هذا حساب 10 وحمش تزلا هراي قالوا أنا مارلو هوبا عندنا أين عالم هو
هراي كاب 16 كساب 33 كساب فسامي حواريا باولوس كم استساقي يبل هراي زبنا أقلقلت كبار رزنت حبتنا قصلي እሺ ምዕራፍ 11 ጳውሎስን ሓሰውቲ ሃዋርያውትን ገለ ቁሩብ ዕሽነት ክትዕገሱኒ ምደለኹ እስኪ ተዓገሱኒ ደኣ ብቕንኢ ኣምላኽ ተቐንኣልኩም እየ እሞ ንጽህቲ ድንግል ንክርስቶስ ምእንቲ ክቐርበልኩም ንሓደ ሰብኣይ ኣሕፅየኩም እየ ግናኸ ከምቲ ተመን ብጉርሑ ንሄዋን ዘስሓታ ከምኡውን ሓሳባትኩም ካብቲ ናብ ክርስቶስ ዝኸውን ገርህነት ንጽህናን ምናልባሽ ከይጠፍእ እፈርህ ኣለኹ ስለዚ ሓደ እኳ ንሕና ዘይሰበኽናዮ ካልእ ኢየሱስ እንተሰበኸ ወይስ እንስኻትኩም ዘይተቐበልኩሞ ካልእ መንፈስ እንተተቐበልኩም ወይስ ዘይረኸብክዎም ካልእ ወንጌል እንተመጻኩም ጽቡቕ ትዕገስዎ ኣለኹም ኣነ ካብቶም ኣዝዮም ብሉጻት ሃዋርያት ብሓንቲ እኳ ዝሓምቕ ኣይመስለንን ብዘረባ ከዓ ዓሻ እንተኾንኩ ብፍልጠትሲ ከምኡ ኣይኮንኩን ግናኸ ብኩለን ኣብ ኩለን ኣባኻትኩም ጉሁዳት ኢና ወይስ ንስኻትኩም ምእንቲ ልዕል ክትብሉ ኢና ኢለ ንርእሰይ ኣትሒተ ወንጌል ኣምላኽ ብኸምኡ እንተሰበኽኩልኩም ዶ ሓጢኣት ገይረ ንስኻትኩም ምእንቲ ከገልግል ኢለ እየ ካበታተን ዓስቢ እናተቐበልኩ ነተን ካልኦት ማሕበራት ዝበዝበዝክዎን ንስኻትኩም ከለኹ ከም ምስ ሰኣንኩ ካብ መቄዶንያ ዝመፁ ኣሕዋት መሊኦም ለይ እሞ ኣብ ሓደ እኳ ኣይከበድኩን ብኩሉ ድማ ርእሰይ ከየኽብደልኩም እጥንቀቕ ኣለኹ ክጥንቀቕውን እየ ከምቲ ናይ ክርስቶስ ሓቂ ኣባይ ዘሎ እቲ ትምክሕቲ እዚ ኣብ ሃገር ኣካያ ዘሕድገኒ የልቦን ስለምንታይ ኣነ ስለ ዘፍቅረኩም ድዩ ኣምላኽ ይፈልጥ ግናኸ በቲ ዝመሓልኩ ከማና ኮይኖም ምእንቲ ክርከቡ ነቶም ምክንያት ዝደልዩ ምክንያት ምእንቲ ክኸልኦም ኢለ እቲ ክገብሮ እየ ከምዚኣቶም ዝበሉ ሰባት ከዓ ሃዋርያት ሓሶት ዝጥብሩ ዓየይቲ ርእሶም ንሃዋርያት ክርስቶስ ዘምስሉ እዮም ሰይጣን እኳ ንርእሱ ንመልኣኽ ብርሃን የምስል እዩ እሞ እዚ ኣየገርምን እዩ ስለዚ ከዓ እቶም ኣገልገልቱ ንርእሶም ነገልገልቲ ጽድቂ እንተይኣምሰሉ ዓብዪ ነገር ኣይኮነን መወዳእቶኦም ግና ከም ግብሮም ክኸውን እዩ ስለቐላቱ እግዚአብሔር ይመስገን አሜን በህይወት ይስማዕልና ዘመን አገልግሎት ኪባርክ ረዘነት ሀብተና ራይ ኣዴና ዓይና ኣለ እሺ ከም ብሓድሽ ከዓ እብል ኣለኹ ሓደ እኳ ዓሻ ከም ዘይኮንኩ ኣይመስሎን እንተኮንኩስ ኣነ እውን ገለ ቁሩብ ምእንቲ ክምካሕ ከም ዓሻ ጌርኩም ተቐበሉኒ እዚ በዚ እውነቱ ትምካሕ ዝብሎ ዘለኹ ከም ብዕሽነት እምበር ብእግዚአብሔር ኣይኮንኩን ዝብል ዘለኹ ብዙሓት ከም ስጋ ካብ ዝምክሑ ኣነ እውን ክምካሕ እየ ንስኻትኩም ለባማት ስለ ዝኾንኩም ነቶም ዓያሱ ብተሕጓስ ትዕገስዎም ኣለኹም ሓደ ከም ባርያ እንተ ገበርኩም ሓደ እንተ ወሓጠኩም ሓደ እንተ ሓዘኩም ሓደ እንተ ኮርዓልኩም ሓደ ገጽኩም እንተ ጠፍዓኩም ትዕገስዎ ኢኹም ንሕና
ድኹማት ኮይና ከም ዝነበርና ብናይ ውርደት እብል ኣለኹ ግና ኸ በቲ ሓደ ካልእ ዝደፍኣሉ ብዕሽነት እየ ዝብል ዘለኹ ኣነ እውን እደፍር እየ ዕብራውያን ድዮም ኣነ ከዓ እስራኤላውያን ድዮም ኣነ ከዓ ዘርኢ አብርሃም ድዮም ኣነ እውን እየ ኣገልገልቲ ክርስቶስ ድዮም ከም ጽሉል እየ ዝዛረብ ዘለኹ ኣነ እበልጾም እየ ብጻዕሪ ሕልፊ ዘለኒ ብማእሰርቲ ሕልፊ ዘለኒ ብመውቃዕቲ ፀብለል ዝበልኩ ብዙሕ ግዜ ኣብ ሞት ዝበፅሐኩ እየ ብይሁድ 5 ግዜ ነርባዓስ ሓደ ጎደል ተገረፈ 3 ሳዕ ብሽመል ተዘቢጤ 1 ሳዕ በእማን ተቐጥቀጡኒ 3 ሳዕ እታ ዝነበርኩዋ መርከብ ተሰብረት ለይትን መዓልትን ኣብቲ መዓሙቕ ባሕሪ ሓደርኩ ወዓልኩ ብዙሕ ግዜ ኣብ መገሻታት ነይረ ኣብ ሩባታት ፍርሃትን ኣብ ከተርቲ ፍርሃትን ኣብ ደቂ ዓደይ ፍርሃትን ኣብ ህዝቢ ብፍርሃት ኣብ ከተማ ብፍርሃት ኣብ በረኻ ብፍርሃት ኣብ ባሕሪ ብፍርሃት ኣብ ማእኸል ኣሕዋት ሓሶት ብፍርሃት እየ ዝነበርኩ ብዕዮም ብፃዕሪ ብዙሕ ግዜ ብምንቃሕ ብጥሜት ብፅምእን ብዙሕ ግዜ ብጾም ብቁርን ብዕርቃንን ነይረ ኣብ ልዕሊ እዚ ኣብ ወፃኢ ዘሎ ኩሉ ነገራት እቲ ኣብ ፅባሕ ዝፅበየኒ ማለት ብዛዕባ እቲ ብኩላተን ማሕበራት ዝሓልዩ ዘለዉ ሓልዮት እዩ መን እዩ ዝደክም ኣነ ዘይደኽመሉ መን እዩ ዝዕንቀፍ ኣነ ዘይነድደሉ ክምካሕ ዝደልየኒ እንተኮይኑስ ኣነ ብናይ ድኻም ክምካሕ እየ እቲ ንዘለኣለም ብሩኽ ኣምላኽ ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣነ ከም ዘይሕሱ ንሱ ይፈልጥ እዩ ኣብ ማርቆስ እቲ ኣብ ንጉስ ሬጣ ምስሌኔ ክሕዘኒ ደልዩ ነታ ከተማ ሰብ ደማስቆት ኣሕልዋ እሞ ኣብ ከፈር ገይረዮ ብመለኮት እቲ ቁፅሪ ወርደኒ ካብ ውዲኡን ኣምለጥኩ ስለቃላቱ እግዚአብሔር አሜን ቃለ ሕይወት የስማዕልና ዘመን አገልግሎት ከን ይባርኽ ኩልኩም ህዝበ እግዚአብሔር ካብ ዝቐፂሎም ሓውና መምህር ተክለ ማርያም ናይዚ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 11 ፅማቕን ትርጓሜን ከቕርብልና እዮም ንሓውና መምህር ተክለ ማርያም መንፈስ ቅዱስ ዝዓየሉ ህያው ቃሉን መንፈሱን ኣብ አንደበቶም ከሕድር ንኩላህና ከዓ ሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቆር ጥዕጥዕ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁነልና አሜን ቃል ሕይወት ይስማዕና ብመዘተ الله يرى لي سكرين شير ዝገብሩ ዘለኹ ወረአ ኣለኹ ኦኬ ቴንክ ዩ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን አቦታተይ ካህናት ካብ ሓታተይ ፍትሑኒ ኩልኩም ተሳተፍቲ ናይ ጉባኤኻ ኣብ ጸሎትኩም ዘክሩኒ እንቲ ኣቦና ኣበይ ሙሉጌታ ዝበልዎ ሎማዓንቲ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 11 ክንርኢ ኢና ከም መእተዊ ለሒዘዮ ዘለኹ ሃዋርያ ጳውሎስ ንሓላፍነቱ ወይ ከዓ ንስልጣኑ ካብ ምጥባቕ
ኣይቋረፀን ምክንያቱ ብዛዕባ እቲ ንክርስቶስ ዘለዎም ተኣማንነት ምናልባት ካልኦት ንኣእምሮኦም ኣባላሽዮም ከይከውን ይኽእል እዩ ብዝብል ሓሳብ ክካታዓሎም ምእንትኡ ዘይኮነስ ምእንትኦም ኢሉ ክካታዕ ይጅምር ማለት እዩ ደገፍ ካባሓትኩም ስለምንታይ ከም ዘይተቐበልኩውን ይገልፀሎም ንዓቶም እሽነት ክገብር እኳ እንተ ዘይፈተወ ሰብ ቆሮንጦስ ነቶም ከምኡ ዝገብሩ ንምቕባል ፍቃደኛታት ስለ ዝነበሩ እሽነት ክዛረቦም ኣድላይ ኮይኑ ረኸቦ በእሽነት ገይሩ ከዓ ይገልፀሎም ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ በእሽነት ተበጊሱ ምስ ተጻረርቱ ማዕረ ከም ዝኾነ ተዛረበ ከም ኣገልጋሊ ክርስቶስ መጠን ግን ከምቲ ኣብ ስቅያቱ ብንጹር ተገሊጹ ወይ ከዓ ተጻሒፉ ዘሎ ካብቲ ስቅያቶም ናይቶም ኣገልግሎት ዝበልጥ ምዃኑ ከዓ ይገልጽ ብዙሕ ኣብነታት መከርኡ ድሕሪ ምዝርዛሩ ከዓ ክምካሕ ዘድልየኒ እንተኮይኑስ ኣነ ብናይ ድኻመ እየ ዝምካሕ ኢሉ ኣብቲ መደምደምታ ማለት እዩ ንሱ ከዓ እቲ ድምካሕ እንተኮይኑስ ብእግዚአብሔር ምካሕ ይብል ግን ዋላ ሓንቲ ኣነ ድምካሓሉ የብለይን ትድምካሓሉ ግን እቲ ድኽመተይ እዩ ኢሉ ከዓ ይውድኦ ማለት እዩ ኣብቲ ናይ መጨረሻ ምዕራፍ ካብ ፍቕዲ ሓደ ስለ 4 ደሎ ብሰንኪቶም ናይ ሓሶት መምህራን ወይ ከዓ እዞም ጁዳይዝምስ ዝበሃሉ ነቲ ሕጊ ናይ ኣይሁድ ከምፅኡ እንዳደለዩ ወይ ከዓ ከዳቕልዎ እዮም ዝደልዩ ዝብሎም ኣክቹዋሊ ንርእሱ ንምክልኻል ኣድላይ ኮይኑ ረኸቦም ምክንያቱ ምስታቶም ይኸስዎ ስለዝነበሩ ከምዚ ኮነ ስለዝብሎ ዝነበሩ ከም ሐዋርያ ጳውሎስ ዝኣምሰለ ሰብ ንገዛእ ርእሱ ረሲዑ ንክርስቶስ ውፍይ ዝኾነ ነዚ ብሕፍረት ጥራይ እዩ ክገብሮ ዝኽእል ነይሩ ብሕፍረት ክብል ከሎስ ብትሕትና ማለት እዩ ምክንያቱ ከይተጃሃረ ግን ስለዘገደድዎ ስለዝተገደደ ከዓ ብትምክሕቲ ክዛረቡ ክኢሉ ስለዚ ዋላ ሓንቲ እኳ እንተተገደደ ብቀዳምነት ይቅረታ ይሓትት ምክንያቱ ከምዚ ኮነ ድግባእ ነይሩ ግን ይቅረታ ይሓትት ኣሎ ንምንታይ ከምዚ ከም ዝገብሮ ዘሎ ከዓ ኣፀቢቑ ክገልፅ ኣሎ ሕጂ እውን እንተኾነ ንገዛእ ርእሰይ ክነኣድ ክንእዳ ከለኹ ብዝያዳ ክትፀሩኒ ክትዕገሱኒ ይደሊ ምክንያቱ ንገዛእ ርእሱ ዝፀሮ ድንእዳ ደሎ እዩ ዝመስል ግን ንዓቶም ንምርዳእ ኢሉ እዩ ዝገብሮ ዘሎ ደጊሙ ደጋጊሙ ከዓ ተዓገሱኒ ተጣወሩኒ እንዳበለ ከዓ ይቅፅል ማለት እዩ ነዚ ስጉምቲ ዝወስድ ዝተገደደ ምእንቲ ገዛእ ርእሱ ዘይኮነስ ምእንቲኦም ምእንቲ ክርስቶስ እዩ ሐዋርያ ጳውሎስ ኣብታ ቤተክርስትያን መርዓቱ ዝኾነት ንክርስቶስ እያ ኣራኺቦም እዚ ክብል ከሎኻ እዛ መርዓት እዚኣ ከይ ትጋገ ይፈርህ ሕጂ ንሳቶም እቶም ጁዳይዘርስ ዝበሃሉ ከጋጊቦም ስለዝፍትኑ ደለዉ ከይጋጊቦም ይፈርሕ ኣሎ ኣብዚ ናይ መርዓ ክንብል ከለና ሰለስተ ነገር ኣሎ ኣብ ይሁድ ኣብ ናይ ልምዲ ናይ ኣይሁድ ማለት እዩ ብመሰረት ልምዲ ናይ ኣይሁድ ሰለስተ ስቴጅ ኣሎ ወይ ከዓ ሰለስተ ቅድም ኢንጌጅመንት ይብሎ ከም ንሕና ሓፀንብሎ ማለት እዩ በትሩስታጅ ዝበሃል ኣሎ ልክዕ ሲቪል ማሬጅ ዝብሎ ኣብታ መጨረሻ ከዓ መርዓ ሕጂ ከመይ ማለት እዩ ደኣ ዋላ እታ መጀመርታ ኢንጌጅመንት ራ ኮይኑ ሕፀ ተራ ኮይኑ ሕፀ እዩ ኢንተንት ነይሩ ማለት እዩ እታ በትሩታ ትበሃል ግን ልክዕ ከምታ ዝተመርዓወት ከምኣ ልክዕ መሰል ኣለዋ እንድሕር ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ርኢናዮ ኮይናሲ ንዮሴፍ መርዓትካ እዩ ዝብሎ ምክንያቱ መሰል ስለ ዘለዋ ልክዕ ንሕና ከዓ ከምኡ ኢና ሕጂ ብኸመይ ደኣ ንሕና መርዓቱ ክንከውን ንኽእል ማለት እዩ ከምቲ ቤተክርስትያን ዝኾነቶ ቀዳምነት ቃል ወንጌል ክንሰምዕ ከለና ንሱ this one is engagement ንዓና ቃል ኣምላኽ ክንሰምዕ ከለና ንሱ engagement እዩ ወይ ከዓ ከም ሕፀ ማለት እዩ ምስተጠመቕና this is the truth ምስተጠመቕና ምስ ኣመና ስጎንዶ ሙምክን ወስድ እንዳፅናሕና እንተደኣ ኮይና እዚ ከም ሲቪል ማሬጅ ኩሉ ሓላፍነት ወይ ከዓ ኩሉ ከም መርዓት መሰል ኣለና ማለት እዩ ልክዕ ይግባአና ኩሉ ኣብዚ ከለና ከመጨረሻ ትኸውን ግን ምስ ክርስቶስ ኣብ ካልኣይ ምፅዋት እያ ሽዑኡ እቲ ናይ ብሓቂ መርዓ ይኸውን ማለት እዩ ናይ ብሓቂ መርዓ ይኸውን ኣብ ራእይ ዮሃንስ 21:2 ከመን ኣሎ እታ ቅድስቲ ከተማ እታ ሓዳስ ኢየሩሳሌም ንመርዓዊ ኢላ ከም እተሰለመት መርዓት ተዳልያ ካብ ሰማይ ካብ ኣምላኽ ክትወርድ ከላ ርአኹ ይብል ማለት እዩ እዚ ከዓ እታ ናይ ብሓቂ ብመርዓ ገይሩ ንዓና ከረዲአና ዝኽእል ዘሎ ማለት እዩ ከምቲ ሂዋን በቲ ተመን ዘታልላ ከምኡ መታን ከይታለሉ እዩ ምክንያቱ ስራሕ ናይ ሸይጣን እንታይ እዩ ምትላል ካብ ቀንዲ ስርሑ ምትላል he deceives you
يتشمسي أنن هي أكيزيسي كل جزء زن أبوثاتنا زبلون مالتي يتعلق يفتنك دحرك أي خسك مالتي كم سب قرنطس بتهم نحاسك مهران كي وصلوا يفرح قليل مقبار حنتي أتحساس بازلو نخرستوس ملو بملو موفاي مالتي إذا أخذ مراتي بس أسران كل 30 شعاتن لا نإزقى بهير أملاك بملو لبخان بملو نفسها بكل حسابات كان أفكره تأززه ويكا صعبه مالتي مبزحتهم حسات ويكا كريتيكس زبحالو إذا تغسل ذئة سجنت كم زخانات جيرم يوم زحسبه إذا كان يكونن إتهم أيهود نت ونجل أزيوم سلزب بالاشوا بحكي كال ونجل إيو ميل إذا خا قبل يكونن سلزي أب غلاطيا عرف حدا فان شدش تنري مخيلنا سلزي ها باولوس إزوم سبات ذئاتهم كابتي التبالاشخمو التبلخ انت كابتي نحن سبقنا لكم تقبلكم كال ونجل كال إيوسوس كال منفس كم كال انت لا تسبيح لكم اذا تقبلوا كم زي بلكم زلم مالتي نسخاتكم كا انت تقبلكم وانا زخ انا مساتهم كتكون يكون اذا سبات زياتهم ورداتن حسراتن كم صلكم يوم اذا ام تزلوا انت خونا جن اذا قربهم حدش وانجيل وي كريستوس يبلون مخنياتو تحقي معاتهم ايكونن دلو اب غلاطي حدا فشدش تزلان تاكبي كابتي بتصقا كريستوس يصوعكم كنتي قلتيفكم ناب كال ونجل مقلباتكم يقرمن الله نزل تسئلوا معها اللي ويلهم مالتي ناب كال كم يقركم نعانا تسعبون يركم نعانا تقبلكم ران يركم حج خاسي نعاتهم تسعبوا مالتي هاري باولوس دد حريئتهم حواريات إنا زبلو زنبورو مرؤوت سبات كم زي كونه بحج عاجة كم زقلت مالتي يقال معرم على مسؤمس خم زي كونه بفلتقت حواري باولوس أمانغو سب قرنطوس جور إنيرو فلتقتوس يولدوه مالتي حواري باولوس بتعارو نرأسو يعني ما بقى إذا خاب جور هارت 10 شمن ثلاثة تقوليس له مخنات كاباتهم سلد أي وسدني لهم كاب حد خص زحابهم كان خباخاتكم سلد أي وسدن مخنات تذكركم أنت تخوني روسي سلد خباخاتكم وسدن نسجن مخنات نقول مالنا من تاي كم زي وسدن مخنات السوداء ترى أوسيدو كم نحست وانقول كأنا عاتهم سلد حابنا مخنات نسو سواء خويني وسدن نحنا خالقكم هاري أصل زخنا كن وسدن خوينا أنا عاتهم كقال لهم من يجربوا ساتهم جنب خالق يريون مالك يبدؤون يرون مالتنا لألبلة ونجيل بمسبح لألبلة إذا خا كل زقابز النبرة بتي حق من التريكوين مساعتهم أي تتعرفن مالك ويك أكال نجر أي صراحة كم تزقابرو ساتهم أجر ناب قرنطوس مسمته كالو تابعت كريستيان حجزهم يعني إذا خا كاباتهم بيكونس كابتال بتقسيانات حجز وسيدو نيري ولاون مسأنا سجع زموت صوتهم بتصوتوا بعلو صريحون يكايد نيري إذا خا أتي لومود لمدي زنبرة يوز مسل فليبي أب تسولونكي سبخ كله بتدقاقامي كم زحقوزو خا أب يقلت فليبي 4 10 شدشتون علو كمون عباية كريستيانات مقودونيا أب قرنطوس كله حقيقة ميرونيو سلاسين تيموثيوس سقعد موتوخا السو انداسر حي صدين ميرو زي نتي كاباتهم جنزب كيوسد ويكانا آتهم كيبر تعلم إلوز قبرنا نجري مالتي وانجيل أكايا بناتا كم استسبخي زمكح مناتو ولا حانتي أي كفلون يصاب نخلصتو سيبي بناتا يخا دقل قلنيرو كمتي زقبرو خا بقت ألنت كقبر إيبل إذا خا ولا حجون تزارب الأمر كابخاتكم جنزب أي وسلني سقع من داي سقع استبسلو مالتي سقع بردهم بعلاتهم سقع زلوم بد كاباتهم كوسد أيدلين وي حجوز يقولوا من مالت أيقونة جن سقع زي وصلكم سقع زي تردعكم دلو أي وسد ميلو كم يغطي مالتي تم سبقت وانجيل حاسود سلازيف كركم كابخاتكم قال عجز إكون أي قبلن يو يقولوا مالتي أملاككم وهم زي كونه يفلت يقولوا كاس يمحللهم مالتي هذا خابتي هم أوز جبروا له مخنيات نظام فتعرفين تابعت كريستيان دقف نمحتات ولا حنتي نمخنيتات يهلهم إلي يمكن في أقدم مجبولكم عليكي كم تنساتهم من رؤسهم كان حنو خلوا أون كي ترفه بأبنت كم زرخبو يقبروا من غيره كم تهاوري باولوس سريحو لنفسه
زعلي زنبر كجورو يدل اليوم مالك انت أنا بحق حوالكم كذا أنا جورو يدل بلو مالك سيطان وانت هنا كمل أخ برهان كقوم يخيل إذا خا ساتمكم ومسيلهم حوارات مسيلهم يمزقربهم بالله سلذ أي تتعللوا معناته سيطان كم يجرؤوا كسحتكم يخيل فلا سنات بحثت من منطقة يتعلم من حق عيو سيطان زعاوي سبات كم أقل تصدق خوينا أنت ترأيهم زقرم أيكونان زي أتم أنا تسرح سلسل في اللوسي كقرم أيكونان إتي أبيت كريستيان زورده بسلا كابوت زي كونس كابتوم أوشت إذا لو ناي سيطان وكلتي إيوني زخاء أب كلتن 4 شعاتين دي إمبرير توجان أنا تابت كريستيانسي كم زي فلاليع ولا كو أطلع تفتنس كم زي فلاليع من دا فلالي وانت دعينا اتهم أوشت أذنورو مالتيو فتنو كله نايز حاست ملك زقنت كم أمثلون زي كونس كم جبرتاتون زفت ملو معلتات ويك مودعتا معلتي الله إذا كانوا بالكلمة جن اتهم نوستروس يهون ولا من يسمى كارو اتهم كم وجرام نتابع عشان أوش زنور ذا أما كابدا جمعت يسي نتابع عشان كفالي عيك حجونا عبد عشان أنت أرينياسي أبتوش تجلو لسبيك زفلالي يدلو ذا أما كابدا جمعت يسي أيكونن زفلالي يدلو مالتي ولا أكو أزمك كح يجيبوا أنت هون كم كحجن أيدلن يونيرو بتي نتسعرو زنقو زنبرة نقفيتا سلا التجدد ولا حدث كم أشجيرو أي رأيه حواري باولوس كم أشا يخون كم طببنيا بزي قدس قالاتو قبول إيه ويكا قالاتو قنع تزبلو دلو ناي بحكي حق ترى خوينا ها كاب إزغال هيد يزمات مالتي كم تيغو يتازبلو أيكونان مالت مسكوس تساويان تحتنا أي سامان عني يتزبلو دلو خوسي كم أقبرو مالتي أيكونكم كم أمقبان أي قبان ممكح أي قبان كريستيان كمكح يبلو ذات رصيزيئة تمكحتو بحافشان مجهل بقع مغنيات كيكون تتنكر مغنيات أنا تتنكر نايبي كالي أسب كبري خيلي مغنيات هاي باولوس كمزيلة تمكحن لي أنا ها كمزيلة تمكح يخيلي مالتي I hope very happy تكون تسفاي قبل كابتوم دفالالي نور البيت خسان زبالنا يمكا نستروس and أريوس كا ساتهم أوشت بيت خسان نورو أقل قلت زنورو ولا كم كهنا زنورهم لهم خينا ساتهم يمدفع على يوم يوم تعمل ويكعب في اليوم على عمبر قال إسب كابد جمعسي أي فلاني سلازي أنا جماعة أيهود وين كنت أقول لهم على كوميونتي كان ما لأصلا بس جاو مسرة بدأ جاونت على ما نجارات ممكح إذا منفساوي أيقونان حواري باولوس معره ويكع حدا مسألة سلزلو كمكح كيلو زيادهم أنا أيهودي أنت بلو سون أيهودي يعني تتصوير كم حالة تقولي كابعتهم من العالي تتصوير كابعتهم من العالي صريحي يحذي إذا جن تبيني كم ممكح التلعالي شنت كتصورة تخيل إخان تبيني أصل تكون ساتهم كتصورة كل مهناتهم أنتم قالتهم يتصوروا مع الله هذا خابتي ربهم نعيشوا بحاجوس نقبلهم يجون نربحهم يلوم نتان بس السعم كوحت ونسباتنا بارنت حقي كأتوهم فقدلهم إذا بارنت حق زبلو دلخ أني نافتناك أدم حق خمسون مهناتو إتناي موسى حق إنت الأديجركم كنت حنا عيتقولوا إنهم يلوم سلسلكم مزنبرو نساتهم نافتي نايك أدم زنبر حقي ويك أنا بارنت كأتوهم مسكوستس جن إحنا حراوتنا إنا يلوم دلهم بالفترات هو سدوم يوم خمت أن لعل رؤسهم كب نبال أكلاوي ما حسيت يورد لهم نيرون ولا سقعوني هرموهم نيرون يزبط تحت النانا نمرأي قبل اليوم سلطانا أير أنا سلطانكم زلو يفلتي انتاي بمنكم تتصوعي هورينات بمنكم دو توحابي يفلتي جن قبل اليوم أير أي بتوم تتصرفتي أكلاوي هلاويو دخم كم زخوني أب كندوس كنتي أب كلاي كورنتس عسرت هذا إسراس عيهولو زغالطو مكرا كم زغاطمو تغاريبم እኳ እንተነበሩ ክሳዕ ክንድዚ ተባዕ ኮይኑ አይፈልጥን ምሕጅኩም ኢሎም አይፈልጥን ሕጂ ግን ዳጋ ተወዲእኒ ማለት እዩ ይሪ ዝገልጸለም እንተኾነ ግን ተብዓት
أبز جبوا أوان تبعنا مخان مثل نبرو كتسيلو نخمنكح مقنيات كم زلوا خاء قال إذا زمك حلو زلوكم مقنيات سلزلن إنبت سقيلة أيكون ونظام الله هارب أولس إبرايستي إيو نيرو إيو كاب زر يعقوب إيو وراسي تي إسرائيل التوهبة مبسعات الدم إيو كاب زر إي أبراهام تراي زي كونس كمان فساو زر إون جدا كم زلوا قالت إذا كله مسألتني كافتا من فساو زر الزبادة لجن يعني بحكي وانجيل كسبخ بك امنتنا يا ابراهام تقتلوا زلوا سلازخي يزخا زياده اصوم ما لن يبلو مالا اجل قالي ترى زي كونس بخريستوس قداماي سقاي سد يو نيروي كاج تساعي سد يو نيروي كسع كندي كم زبل صوم نمحبار بزعبا اتي زحلفو سقاي قالت صاب يهب دعشنات مزراب مالت نرؤسو من اد مالت يو ازي أجلجتي ناي كروستس كجبرو زي جبا أشناتي أبدي أختار الدعاء لهم نحن نستجيرنا لنا كمو كنجبر يبلنا زي أي جبا أمو بلنا لجنا عاتهم متان كن لسلم متان نفهم هو رمي يزبر الله عليه بس أب ما تحف بالحوارات سحر حوارات أولوس كمي كم زنبرة يحب أب كلا كورنتوس كاب أحسب هذا ولا كاب سنة 4 جميرة actually 2 جميرة يزقط تسمعتي كليمنتوس أبتينوس تصحفوا مودع تقدم كفل زمن أما الأختينوس كورنتوس أب زحابو تصاب حواري بأولوس شو التسع كم تأثير جلسة هذا خابو خاء أفليبي ينيرو إذون أقول حواريات عصرش بشاسة 4 تتعيس له حواري بأولوس نموت تقالي أو نبرة وي مس موت زم عرارة سقاي أحلفوا يبلنا نجرفتي إذن كم تجرفة أبتنا بعد تنبي من هالبات مستجيبنا الخير هذا حد حلف من دحري ليه دحاني مثلا أبتن زين أتناي منفس أو بعزة عد جبرانين السون كم بيقولون فعلينا دحري ونقلنا مسبات أبتفعل عليها جرات كم من قصات كم تقاده أو حدا جا خمسة قاتمو بزحي زجلت أبزي ألواتن كلن مالتي أب كتما وشتون حدا جا خمسة قاتمو ولفتنا مترشا تسجلون يقال سايو أب كتما حلو مالتي أب دمشق أب جورهارات شعب تقليصلو أب يروشاليم أب جورهارات إسران حدن أنطاكيا أب سايدا ويك سايدا نقولو مالتي جورهارات أسر سلسته لسرا أب جورهارات أسر تربعة تقليصلو أب فيليب بخا جورهارات أسر شدشة أب كورنتوسكا أب جورهارات أسر شمون تقليصلو مالتي أب برخاون كم زقاتمو بخاطرتن أراويتن تميتن إن أبرا خازل حدقة أب بحري تصورت مركب أبزي ثلاثة يبل جن مستعرب عيتي روم خير كله الساكم رابعيتي إلهم إذا بتصواب بوثات مالتي مهناتي إذا قد صحاب كله اتنقالتي أي تودع نيرو نحاسوت أحواز بلون كله خا زم أيهود مالتي إتي تميتن إذا تميتن انزبلو دلو إذي بناي فوتات تايكونم كم صوم هايكونم إذا جينا بحكي بسئنة مالتي بتميتن بقرن كم زحلة يقال صلنا يوم سعادن بزح جزي بمتكح بتميتن بتمن بزح جزي بتصوم بقرن بعرك أنا كم جنابر يقال صلنا تا تغسي 15 شعتن للا مالتي دخامن أبرتع كوي خيبا تحكا معيين مبزحته جزء يدك من يساقين إتها تغسي بزعبة جزاء رأسها جتيكا ونجل مسبح إذا بجبر يوريونه نيرو مالتين دكاس مسأن أبسبكتين أبصلوتين ويكا أبصراح دكاس مسأن نيرو مسبح متصلاي ويكا مسرح صوم بولين تاويد جورو مالتين صوم نبحك صوم خون كله تتميتن قرن زلالو تميت خون كله كي فتوى مالتي سلازي يقولوا مبزحتو جيزي سئنت بزعبون مبزحتو جيزي تميت ويكا سمئني أركانن سمئن أركان قرن كعنيرو نزي كله سلامنتاي يتصممو يو نازي مسوعت إذي نخداورو زما روحو زنبار إمنتن فقرن صراح يبلنا
ስቅያቱ ኣካላዊ ስቅያትን ስራሕን ጥራሕ ኣይኮነን ነይሩ ንኩሉ ኣብያተ ክርስቲያን ብቐፃሊ ይከናኸንን ይኣልን እዩ ነይሩ ኣብ ልዕሊኡ ከዓ ናይ ኣቦ ንስሓ ከም ምኳኑ ዘርእየና ንኣብያተ ክርስቲያን ጥራሕ ዘይኮነስ ንኩሎም እቶም ኣብኣ ወይ ከዓ ኣብኡ ዝነበሩ ሰባት እውን ይከናኸኖም ነይሩ እዩ ከምቲ ኣቦ ንስሓ ነታ ቤተክርስትያን ጥራሕ ዘይኮነ ዳሓሊላሲ ነቶም ኢንዲቪጁዋልስ ኣብኡ ደለና ኩላትና ምእመናን ከምቶም ኣቦና ዝሓሊሉና ዘለዉ ከምኡ ከዓ ንዓቶም ይሓሊሎም ነይሩ ማለት እዩ ንኣብያተ ክርስቲያንን ንሰባትን ኣዝዩ ይድንግፀሎምን ስለ ዝነበረ እንተ ተሳቅዮም ምስኣቶም ይሳቅ ነበረ ምክንያቱ ናትና ጉድኣት ናይ ኣቦታትና ጉድኣት እዩ ናትና ልምዓትና ናይ ኣቦታትና ልምዓት እዩ ምክንያቱ ናታቶም ትምህርቲ እንታይ ንዓና ኣብ ድሕነት ምፃሕ ምክንያቱ ስያ ተዋሂባቶም ምሳይ ከዓ ስርሖም እዚ ከዓ ልክዕ ኣቦ ንስሓ ምዃኑ ንዓቶም መምህሮም ምዃኑ ከዓ ከምኡ እዩ ክሳቅዩ ከለዉ ምስኣቶም እዩ ዝሳቀ ማለት እዩ መን እዩ ኣብ ሕቁፈይ ሓዊ ከም ዘለኒ ኮይኑ ስለይ ዝተሳቀየ ስለዚ መን እዩ ንስኻትኩም ከኣነስ ስለኹም ዝሳቀ ኣለኹ ስለይ ግን መን እዩ ዝሳቀየ ዘሎ ግን ኣብ ጎኒ መን ኣሎ ትደዓበየ ኣለዎ ክርስቶስ ኣለዎ ማለት እዩ ዝምካሓሉ ጉድለተይ እንተደይ ኮይኑስ ካልእ ዝምካሓሉ ነገር የብሉ ብርትዐይ ዘይኮነስ ድኻመይ እዩ ይብለኒ ካብ ንጉስ ክሃድም ከሎ ማለት እዩ ሃዋርያ ጳውሎስ ዘደንቕ ዝርዝር ስቃይ ሂቡ እዩ ይኹን እምበር ኩሉ ቃል ሓቂ ምዃኑ ኣምላኽ ይፈልጥ እዩ ኣብ ደማስቆ እቲ እዚ ከዓ ካብቲ ቀዳመይቲ መዓልቲ ኣትሒዙ ኣብ ሓደገኛ ኩነታት ከም ዝነበረ ዝሕብር እዩ ኣብቲ ናይ ኣንቶይ ገሊፅና ነርና ኣሬጣስ ንጉስ ጴትራ እዩ ነይሩ ኣሬጣስ ሓሙኡ ንሄሮዶስ ኣንጥያስ እዩ ነይሩ ደማስቆ መብዛሕትኡ ግዜ ኣብቲ እዋን ማለት እዩ ኣብ ትሕቲ ገዛ ሮማ ነይራ ኣሬጣስ ንጓሉ ሰዲዱ ንሄሮዶስ ሰበይቱ ገይሩ ስለ ዝወሰዳ ምስ ሄሮዶስ ተዋጊኡ ማለት እዩ ጓሉ ስለ ዝመለሳ ኣብዚ እዋን እዚ እቶም ኣይሁድ ብዙሕ ሓይሊ ነይሮዎም ማለት እዩ ኣሬጣስ ንሄሮዶስ ሰዓሮ ካብ ናብ ሮማውያን ተሓዊሶም ማለት እዩ ሽዑ ደማስቆ ኣብቲ ውግእ እቲ ዝተወሰነ እዋን ኣብ ኢዶም እያ ነይራ ማለት እዩ ትኽእል ይበሃል እዚ ከዓ ግዜ ውግእ ከም ዝነበረ ይሕብር እቶም ኣብ ደማስቆ ዝነበሩ ኣዝዮም ብርቱዓት ኣይሁድ ወይ ከዓ እዞም ጁዳይዘርስ ንብሎም ማለት እዩ ሓሶት ወንጌል ዝምህሩ ዝነበሩ እዮም ነይሮም ሕጅፍታ ናይ መጨረሻ ጥቅሲ ንሪኦ ኣለና ነቲ ምስለነ ንሓዋርያ ጳውሎስ ክሕዞ ኣገደድዎ እዚኣ ኢኻ ሕጂ ድምካሕ እንተ ደኣ ኮይነቲ ኣብዚ ክትሓዝ ነይሩኒ እንተ ደኣ ትብዓት ነይሩኒ ናይ ብሓቂ ኮይኑ ኣነ በዚኣ ዝምካሕ በቲ ሕምቀት በቲ ድኻመይ ምክንያቱ እቶም ኣሕዋት ኣብኡ ዝነበሩ ብፍኒስ ተዛጊሮም የኽዲሞምን በዚ እዩ ድምካሕ እምበር በቲ ካልእ ዝገበርክዎ ኣይኮንኩን ዝምካሕ ይብል ክብርን ምስጋናን እግዚኣብሔር ይኹን ፅኒልኩም ስለ ዝሰማዕኩምውን ከዓ ኣብቲ እትገብርዎ ፀሎት እግዚኣብሔር ፅን ኢሉ ይስማዕኩም ቅሩብተይ ንውሕ ዝበለት እያ እቲ ብዙሕ ኣሎ ድጎደለ ግን ኣቦታትና ብዙሓት ኣቦታት ስለ ዘለዉ ክምልእ እዮም ክብሪ ምስጋና ንእግዚኣብሔር ኣምላኽና ይኹን ካለ ህይወት የስማዓልና ሓውና መምህር ተኽሉ ናይ ብሓቂ እግዚአብሔር ላፁ የብዝሓልኩም ዘበና አገልግሎትኩም ይባርኽ እቲ ተገዳስነት እቲ ምስጢራት ንዓና ዓብ ነገር እዩ ስለምንታይ ሐዋርያ ጳውሎስ ከምኡ ገይሩ እንታይ ስለ ዝነበረ ንምንታይ ኩነታት እዩ ዝብል ቃለ ህይወት የስማዓልና ሓራይ ናይ መዝሙር ግዜና ኣኺሉ ኣሎ ሙሉእ ሓብተና ኢድካ ሓፍ ኣቢልክለኸ ቀፅል ሙሉእ ሓብተይ ሚእቲ ክዘለኻ ካልኦት ሰባት ተልዑ ዕድል ክህብ ይኽእል እየ ዘሚራን ዘይፈልጣ ሕራይ ፅቡቕ ሓሳብ እዩ ሕራይ ሓብትና ሙሉእ ካልኦት ንካልኦት ኣሕዋተይ ንካልኦት ኣሕዋተይ ኣዴታተይ ዘሚረን ዘይፈልጣ ሙሉእ መዓንቲ ብመዝሙር ንእግዚኣብሔር ከነመስግኖ ንእግዚኣብሔር ብመዝሙር ከነምልኾ ዝተገብረልና ረድኤት ብመዝሙር ክንገልፆ ዝብላ እንተለዋ ዕድል ክህበን ትብለልና ኣላ እዚ ከዓ ካብቲ ናይ ቤተክርስትያንና ሓደ ዓብ ነገር ድሕት ምባል ስጋይ ስጋኻ ንምባል ዝበሃል ቤተክርስትያን ዝሰርዓቶ ዓብ ስነ ምግባር እዩ ንሓብትና ሙሉእ ከዓ ብስም ኩልኩም ሰማዕትና ዘመን ኣገልግሎት ይባርኽ ኢልና ነመስግና ሓራይ እስከ ሎሚ ዘሚር ክንዘይ ትፈልጥ ኣቤት ማማይ ንኣለም ኣለኹ ሕራይ ቀፅል ኣዴና ኢና ኣለም ሙሉእ ቴንኪዩ ዕርናዊት ግዜ ስለንመፃኹ
بزح جزيتها ساعات يركبلاني لو ممكن لحنا تقلق خبرنا عملاق يخون كميلو خون اللي يسوس كف كرني نعيدوكم حسور فتيخ قربني زرقان كل زفتري كميلو خون اللي كبلني قالي تحبي سيت تمسكن أملاخي تعويتي تمسكن أملاخي كميلو خون اللي بأملاخ كنابي بسجان بالنفس كله إنها كالتلاقي نفسي عوتي زيفتو عوتي نهابي أبسماي زقتو تحبي سيت تمسكن أملاخي تعويتي تمسكن أملاخي كميلو خون اللي أبزور يا تزفن مس كلهم محواتي بحقوس مسجن يسوسي دلو نتتعم عدي كميلو خون اللي كخون وراسيت تحبي سيت تمسكن أملاخي تعويتي تمسكن أملاخي كميلو خون اللي أبزور يا تزفن مس كلهم حواتي بحقوس مسجن يسوسي دلو نتتعم عدي كميلو خون اللي كخون وراسيت تحبي سيت تمسكن أملاخي تعويتي تمسكن أملاخي كور مسجانا أنا أملاخي كنا بني غني اللي ملوتك غني اللي ملحتي إذا حلف كني أمسجن روح مشيت جبارنا علي هو تسمع لنا بنا زماري ملاختي معلنا هدينا هنا ألا عبز بيت غرسيانا نمجمريا جزي زمس أخلو سنبت إذا مزمور زي قدامي مزمور تزميرة سلازي أبي وتي فلي زغنا بوتا إذا اللوا مالتي كما يلوغنا اللي يسوس كفكرني نعيدهم حسور فتيح غربني زرقة زي الرقة كل زفترة كما يلوغنا اللي قبلني وديك قبلني قاليه قبلنا دكيل تحقيسة تمسكن أملاخي تعويته تمسكن أملاخي كما يلوغنا اللي بأملاخ كنابة بسجان بنفسن كل النهابة كابسلا نفسي عوتي زيفتو عوت النهابة نفس ما يزأتو تمسكن تحقيسة تمسكن أملاخي تعويته تمسكن أملاخي كما يلوغنا اللي يابدوريات زفان مسكلو محواتي بحقوس ممسكان يوسف زلوو نتتعو معدي كما يلوغنا اللي كخمون وراسي قال هي ودقي مزماري ملاختي يسمع لنا أدينا أين ألم هاي بحقنا يمسكانا نايستنتنو زحالفنا يو السقرنا يو زساقاقرنا زدقفنا زلعالنا زحاسبنا زتتابغلنا كل نقرنا ذكرنا نزمرو ناي مسقانا مزمور نايملخو مزموري دقيمة زماري ملاختي يسمع لنا دينا أين ألم تمسمعناها زماري ملاختي يسمع لنا هراي قدس بيت هرسيانا كابقال እግዚአብሔር መሰረት ዘይብሉ كل አገልግሎትና ቅዳሴና ማህሌትና ናይ ጥምቀት ናይ መርዓ ናይ ቀብሪ ናይ كل ነገር كابقال እግዚአብሔር መሰረት ገሮም የማቦታትና ሰሪዕሞ ኣብ ቃል እግዚአብሔር መሰረት ዘይብሉን ምስ ቃል እግዚአብሔር ዝጻረር ዘበለ ኩሉ ኣብ ሓፈሻ ናይ ቤተክርስቲያንና ኣይኮነን ስለዚ ነዛ መዝሙርናስ ምስ ቃል እግዚአብሔር ነተሓሕዛ كما يلوغنا اللي يسوس كفكرني نعيدهم حسر فتيو قربني زرقة زي الرقة كل زفترة كما يلوغنا اللي كبلني وديه كبلني قالي سلام مزمورو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ ኩሉ እግዚአብሔር ደቅ ኣይክብለና ኩሉ ግዜ ናይ ባህሪ እዩ ብፍላይ ግን እቲ ጥፉእ ወዲ ምስ ጠፍአ
أبو جنا أمعدي رأيهمه ناقوي خيدوس حقيفو سعامو مزبلة ودي تأفي نيرو ترخيبو ميتو نيرو تنسيمو كنحقوسي قبأنا زبل إتا نعاي حسور دخوم فتيو قربني تبلقال بحري ناي أملاح نزي أستنتينمو هراي كالوت أونجيل لوكاس معراف استرتو حمشة هراي نزام مزمورنا مسقال إكزابير نتاح حزامو نابت تريف النازل له نسقر سلسة تقصي انتقرنا نسقاقر أغلنا إيه أبونا مرقيتاي كم يمسخهم كلهم سدرانا إكزابير مسكن تحندم شيخهم عدينا ترحان مسكين مزمور داويت عسرتا شومونت حادن كلتن أو زابهير حيلي أفكرك أي زابهير كوحي أردي مناقفي أملاخي زهاد ملو تقعي والتاي كرني مدحاني الإيل زبالة كوحي مساعد خير كمان سمعت إن كور المسكان أنا أخذ زماري ما الأخ تسمعنا تعامي بتعامي تخيل برتانا يمسكن ناس صلوت كأخل جزء كابز مزمور زي بقي سامي أمنتي صلوت سريع أمه نجباري سنة المحارن أملاخ أبون قيتانا أملاخنا مدحينا نسكو سوس مسبلت سي ستيرنا رديونا عكيبنا دقيفنا رحريحلنا حساب زاس عزياونا بسحنا يمونا مسكن لنا سلازي عردي زوكالو أملاخي ساقعي حيلي قبل كله زابير نايب حقي كما يلغين لنا مو عليه وتسمع لنا دينا ترحس وعيلكن تحضروا حديركن توعلوا الله خنمو أب حداركن أبدا كده كخن كل زابير حلفق عليه وتسمع لنا راي كالوت كالوت كلتا تقسمون نابتا من نابتا على أملاخ نحل فينا هيوت يبونا حنت اللاتن مساعد خيدي لزستنتم كوا أب داويت سلسة أربعة كاب حدث أربعة نزقابيه كل جزء بارخو تاسيين نحوارو أفيو نفسي بإزقابيه كتحبني تحتات زي سميعهم حقوسيهم نزقابيه مساي عبي ونسمو حبيرنا لعل نبرلو نزقابيه دلخو نسو ملسلي الهوت يسمع لنا حتى هوت نexabier كل جزء بارخو تبل كل جزء بارخو زاناي مسغانا صلوت تانكس جيفينج تبل ታለ ገባሬ ሰናያት ዝብልዋ ቦታትና ካህናት ኣብ ኩሉ ጸሎት ክጅምሩ ከለዉ ናይ ግሊ ጸሎት ኣብ ዕጣን ኣብ ቅዳሴ ኣብ ሰዓታት ኩሉ ግዜ ዝጽለይዋ ኣብ እንታይ ትብላላ ምእንቲ ኩሉ ውሽጢ ኩነታትን ኣብ ውሽጢ ኩሉ ኩነታትን ትብል ሰለስተ ነገር ኣገደስቲ ኣለዋ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ንእግዚኣብሔር ባርኹ ኣብ ጽጋብ ይኹን ኣብ ጥሜት ኣብ ሓጎስ ይኹን ኣብ ሓዘን ኣብ ውድቀት ይኹን ኣብ ምትንሳእ ኣብ ሽመት ይኹን ኣብ ስዕረት أمريكا بخونا مسألة كل جزء إكزابير أباركه قال هو يسمع لنا هراي قال أنت لا تنبون حنت رأينا إن علم قلت مسمانا شديشان 10 تخلتن 10 سلستن وإكزابير أملاخي سهل خانا أي أبيون نفسيون كم عامو سيول أو تيخ أي أمو بملو لبك مسجنك سمكاون نزل علم كخبر إيه كبرنا الله እግዚአብሔር መስገን አዴታትና በቲ እግዚአብሔር ዝሃበክን ናይ ጸጋ ባህሪ ኣብ ነፍስ ወከፍ ቅድሚ መልዓልና ቅድሚ ምዳቕና ሓውኻ ይሕዝ ካብ ዓራት ከይወድቕ ከምዚ ከይዕንቀፍ ከምኡ እንደዘይት ናየደ ደገፍ እንደዘይረክብ ህፃንሲ ክዓባ ይክእልኒ ንሕና ከዓ ልክዕ ከምኡ እግዚአብሔር ኣብ ኩሉ ጉዕዞና ንሕና ዝረዳእናን ዘይረዳእናን ከምኡ እንዳገበረ እግዚአብሔር ዘናግፈና ሞ ክብሪ ምስጋና ንዑ ይኹን ናብታ አገልግሎትና ናይሎም ከይዲና ምናልባት አውና መምህርት ማርያም ጽቦ ገሮን ገሊጾም እዮም ሐዋርያ ጳውሎስ
ከምኡ እናገበረ ከሎ ንሕና ስለምንታይ ኢና ከምኡ ዘይንገብር ከምኡ ስለ ዝገበረ ከምኡ ክንገብር ኣይንኽእል ኢና ስለምንታይ እዩ ሐዋርያ ጳውሎስ ኣስፊሖም እዮም ገሊፆማ ግን ልክዕ ከምቲ ዝሰማዕናዮ ተረዲእና ዶ ይህሉ ዝብል ግን ሓደ ካብቲ ኣዝዩ ተኣፈፍቲ ምዕራፋት እዩ እዚ መፅሓፍ እዚ ምክንያቱ ዝተፈላለዩ ሰባት ነቲ ቃል ብቃሉ ኣብ ዝወሰድሉ ሓሳብ ልቦም ሓሳብ ስጋ ልዕሉ ክእሉ ከዓ ሓሳብ ሰይጣን ንምምላእ እውን ሐዋርያ ጳውሎስ ከምኡ ገይሩ እንድዩ እንዳበሉ ስለ ዝጥቀምሉ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ግን ብመንፈስ ኣምላኽ ተጠንቂቑ እዩ ፅሒፍዎ እሞ ምናልባት ኣብዚ ምዕራፍ እዚ ፅባሕውን ዘይክንምለሶ ስለ ዝንኽእል እቲ ሕቶታት እኳ ዋላ ፅባሕውን ኣብዚ መፅእ ግዜና እውን ከነቕርቦ ንኽእል ኢና ትንባባት ግን ዘይክንምለሶ ስለ ንኽእል ኣብዚ ደጊምና ደጋጊምና ሕጂ እውን እናረኣናየተን ዘለዋ ደቃይቕ ኣብዚ ዘስተንተናዮ ኣብዚ ዘለና ሕቶ ማለት ስለዚ ምናልባት ድሕር ኢልኩም ዝኣተኹም እንተሊኹም ሎሚ ከም ፍቓድ እግዚኣብሔር ካልኣይ መልእኽቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንቶስ ምዕራፍ 11 ኢና ኣንቢብና ስተንቲና ሓውና መምህርቲ ማርያም ከዓ ፅማቁን ትርጓሜን ስፍሕ ዝበለ ገይሮም ኣቕሪቦምልና እዮም ኣብዚ ምዕራፍ እዚ ዘስተንተናዮ እንተሎ ማለት ገለ ቁሩብ ዕሽነት ክትዕገሱ ንምደልኹም እስከ ተዓገሱኒ እዩ ዝብል ንዕሽነት ዳ ንምንታይ ደልይዎ ከመይ ኢሎም ከተዓገሾሞ ሰባት ዕሽነት ከም ዝዛረቡ እንዳፈለጥና ንዕሽነት ምስማዕ ወይ ንዕሽነት ግዜ ምሃብ ክሳራ ዘይኮነን በቲ ንሰምዖ ዕሽነት ካይንብከል እንዲና ብጣዕሚ ደጋጊምና ክንሪኦ ዋላ ኣብቲ ናይ ኮሜንታሪ መፅሓፍቲ እዚ መፅሓፍ እዚ ብጣዕሚ ካብቶም ሰንሲቲቭ ቻፕተርስ ዝበሃሉ ናይ መፅሓፍ ቅዱስ እዩ ምክንያቱ በቲ ናይ ኣምሓርኛ እንታይ ይብል የሻሙ ይብልዎ የሻሙ ማለት ናብ ዝደለኻያ ነገር ንክትርጉሞ ኣፍ ደገ ይኸፍት ማለት እሞ እሱ ከይከውን እዮም ከዓ ሓውና መምህርቲ ማርያም ከምቲ ኣቦታት ቤተክርስትያን ዝተርጎምዎ ንምንታይ ከምኡ ኢልዎ ንምንታይ ዕላማ ከምኡ ገይርዎ ኣስፊሖም ገሊፆምልና እሞ ኣብዚ ዘስተንተናዮ እንተሎ ክንጥቀመሉ ምናልባት ብሸለልትነት ከይተሓልፍ እዩ ቃል ሂወት የስማዓልና ኣብዚ ዘስተንተናዮ ኣብዚ ምዕራፍ እዚ ዘስተንተናዮ ኣብዚ ምዕራፍ እዚ ዘለና ሕቶ ዘይበርሀ እንተሎ ኣቦና ምርጌታ ቃል ሂወት የስማዓልና ማእዛየ ቃል ሂወት የስማዓልና መምህር ሓውና ፅቡቅ ገይሩ ገልፀልና ፀኒሑ ማለት እዩ እግዚኣብሔር ተመስገነ ይኹን ኣብዚኣስ እንታይ ከስተንትን ፀኒሐ ትዕግስቲ ኣዝዩ ኣብቲ እምነቱን ኣብቲ ክገብሮ ዓላማ ክበፅሖ ዘለዎ ሲ ሐዋርያ ጳውሎስ ብትዕግስትን ብመከራ ምፅጋብን ከም ዝወድኦ እቲ ጉዳይ ማለት ሕጂ ነቲ ናይ ዕሽነት ከዓ ኣብ ዕሽነት ክንፅመም ከም ዝግባአና ዋላ ንሕና ኸማን እቲ ምክንያቱ ዓሻ እቲ ዘይፈልጦ ጥራሕ ስለ ዝገብር እዩ ማለት እዩ ድሓር ግን ምስ ግዜ ትገድፎ ግዜ ሂብካ ግን ነቲ ዓሻ እንተደኣ ወሲስ ኩስካየሲ ድሓር እውን ክምለስ እሱን መሃሪ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ዓሻ ክንብል ከለና ሕጂ እንታይ እቲ ዕሽነት ብዙሕ ዓይነት እንድዩ በቲ ናይ እምሮ ዕሽነት ዘይኮነሲ ብኣተሓሳስባን ብኣተራጉማን ብምዕሻው ተውፅኦ ቃላት ይኹን ዋላ ነቲ እምነትካ ዝፍትን እንተደኣ ኮይኑ ሓደ ሰብሲ እስኻ እውን ፃዕሪ ክትገብር ብትዕግስቲ ክትፅበዮ ኣነ እንታይ ከታተል ሲ ኣብዚ ናይ ኢትዮጵያውያን ዘለውስ ይኸፍት እየ ይርአ እዚ ናይ መንፈሳዊ ሂወት ብብዙሕ ማለት እዩ ሕጂ ሓደ ዝከራኸር ዝነበረ ማለት ክፉእ እኳ ይዛረብኒ ነይሩ ብዛዕባ ኦርቶዶክስ ግን ሕቶ ነይሩዎ ይሓትት የብል ይምልስሉ እቶም ኣቦታት ግን ብትዕግስትን ኦርቶዶክስ ኩሉ ግዜ መልሲ ኣለዋ መልሲ ኩሉ ግዜ ትሕተቶስ ብቁዕ መልሲ ከዓ ኣለዋ ሕጂ እቶም ዘይበርሃሎም ከዓ ኩሉ ግዜ ሓተቲ ኮይኖም እዮም ዝነብሩ ማለት እዩ መልሲ ስለ ዘለዋ ከዓ ብቁዕ መልሲ ትህብ ሞ ንሕና ከዓ ብትዕግስቲ ክንፅበ እዚኣ ብትዕግስቲ ሲ ክትመልስ ትኽእል ኢኻ ሓደ ሂወት ትንፋስ ሓደ እንተደኣ መሊስካ ከዓ ንብዙሓት ከዓ ኣርኣያ ክኾኑ ይኽእል ናይ እግዚኣብሔር ጥበብሲ ብጣዕሚ ፅቡቅ እዩ ሓደ ፓስተር ሲ ዓብይ ፓስተር ዝነበረ ናቶም ሲ ሕጂ
ኣብቲ ናይ ኦርቶዶክስ እምነት ኣትዩ ክከራኸር ከሎ ክትሪኦ ከለካ ናብ እምነቱ ተመሊሱ ናብ ሓቀኛ ዝኾነ ኦርቶዶክሳዊት እምነት ኣትዩ ንብዙሓት ሰዓብቲ ከዓ ከም ሕቶ መልሲ ከም ሕቶ ይቐርበሉ ኣሎ እቲ ዝምለስ ከዓ ይምልስ ማለት እዩ እቶም ኣቦታትም ይምልሱ ሕጂ ትዕግስቲ ኣዝያ ኣድላይት ምዃና ንሓደ ሰብ ከተድሕ እንተደኣ ኮንካ ትዕግስቲ ስጋዕ ሕጂ እንታይ ደኣ ኣብ መንጎስ ሰልቺካ ክትገድፎ ከም ዘይብልካ ተደኣ ሰልቺካ ኣይተድሕን ኢኻ ዘለኻ ማለት እዩ ሕጂ ኣብ ምስልቻውን ኣብ ትዕግስትን ዓቕሊ ጌርካ ከዓ ብዙሕ ፍረ ከም ተፍሪ ተረዲኤ እሞ ምስኡ ከዓ ምስቲ መከራ ብዙሕ መከራታት ከዓ ይፀግብ ነይሩ ማለት እዩ ሕጂ ምስቲ መከራ ዝፀግብ ከዓ ንሕና መከራ ከዓ ልክ ከምኡ ፊል ክንገብሮ ምስቲ መከራ ዝፀግብ ዘሎ ሓውናሲ ኣማኒና ኹን ኣማኒና ይኹንሲ ኣብ መከራሲ ፊል ክትገብሮ ስፔሻሊ ከዓ ብእምነትካ ማለት እዩ እዚኣ ተረዲኤ እሞ ጥራይ ከምኡ ረኺቡ ገለልና ዘይኮነሲ ክስማዓና ውሽጥና ልክዕ ከም ንሕና ንኾኖ ዘለና እሞ እዞም ኣቦታት ብብዙሕ መከራን ብብዙሕ ሽክርን ነዚ ከምዚ ኣስተናዲኦም ዘፅንሑልና እግዚኣብሔር ይመስገን ቃለ ሂወት ይስማዓልና ንኩልኩም መምርሓዊ ከዓ መመሊሱ ዕዚዙ እግዚኣብሔር ምሳኻ ይኹን መንፈስ ቅዱስ ኩሉ ግዜ ይግለፀልካ ከምኡ እውን ኣቦና ኩልኩም ኣብዚ ዘለኹም ማለት እዩ እዚኣ ሰንቲነ ኣቦና ቃለ ሂወት የስማዓልና ኣብ ነገር ይክስተንቲንኪ መኣዛ ቅዱሳን ሓብትና እቲ ኣብ ልዕሊ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ዝተፈፀመ መከራ ሰብ ዝሰርሖ ማእሰርቲ ማዕበል ቆፂርካ ንክንፅብፅቦ እውን ቀሊል ነገር ኣይኮነን ግን እግዚኣብሔር ሓሊፍዎ ማለት እዩ ሕራይ ካልኦት ኣነ ኣቦና ኣነ ሕቶለኪ ሓብተይ ሕራይ እሺ ቃል ሂወት የስማዓና ተኽሉ ከምካ ኣቦና ኩልኩም እግዚኣብሔር ኣብ ኩሉ ይረኸበልኩም ቁፅሪ 2 ሲ ብቅንዒ ኣምላኽ እቐንአልኩም እየሞ ንጽሕቲ ድንግል ንክርስቶስ ምንቲ ከቕርበኩም ኣብዚኣ ሲ ንጽሕቲ ድንግል ሲ ንክርስቶስ ክተቕርበኩም ድዩ ንሓደ ሰብኣይ የሕፅየኩም እየ እዚኣስ በቃ በርሃትለይ ቁፅሪ 2 ቃለ ሂወት የስማዓልና በቲ ናይ ዓድና ባህሊ ብኡ ክንጅምር ኢና ኸበርሃልና ምእንቲ ጓል ኣብቲ ንዓቕሚ ኣዳም ትበፅሓሉ ግዜ ብዙሓት ሰባት እዮም ዝሓቱላ ብንዳቦኣ ብንዳዲኣ ብዝኾነ ብዝተፈልጦ ጓል ክስቶ በፂሓላ ንሕፀ በፂሓ ተባሂሉ ብዙሓት ሰባት እዮም ዝሓትዋ ንጓልሲ 7 ሰብ ይሓቱላ እሞ ሓደ ከዓ ይወስዳ ከም ዝበሃል ማለት እዩ ስለዚ ብዙሓት ክፅበይዋ ምፀኒሑ ወይ እንተተሓፅያ ወይ ናይ ሕፀ ምልክት እንተደኣ ገይራ ጉዳያት ሰባት ዝሓረቑ ዘይሰመረሎም ሰባት ጉዳያት ከባላሽው ስለ ዝኽእሉ እንተተሓፅያ ከዓኒ ንክብሪ ናታ ጥራይ ዘይኮነ ነታ ቆልዓ ክብሪ ናይቶም ትብፃሕኩም ዝተባሃሉ ቅርሺ ዝኣሰሩላ ወይ መርቂ መስቀል ዝኣሰሩላ ንኸምኡ ተባሂሉ ብድሕሪኡ ኣቲ ኢልካ ኣይትፅዋዓን ኢኻ ኣዲኣ ኣሕዋታ ይሃርምዋ እንተነይሮም ቅድሚኡ ስርዕቲ ንኽትከውን ብድሕሪኡ ንዝተሓፅየት ሰብ ምህራም ነቶም ስድራ ነቶም ዓልየት ከም ምህራም ስለ ዝቁፀር ዕንጨይቲ ትወፍር እንተነይራ ዕንጨይቲ ትወፍር ነያ ኣብ ማል ትወፍር ተነይራ ኣብ ማላይ ትወፍር ነያ ካብቲ ተሓፅየቶ እዋን በቃ ክሳብ ዕለተ መርዓ ብክብሪ ኣትተሓዝ ማለት እዩ ስለዚ ከም ንፅሕቲ ድንግል ንክርስቶስ ኢሉ በቃ ንሓደ ሰብኣይ የሕፅየኩም እዩ ስለዚ እንታይ እዩ እቲ ድንግል ዝኾነ ልብና ሓንሳብ ንክርስቶስ ምስ ተዋህበ ካልኦት ሰባት ኣብ ልብና ቦታ ክህልዎም የብሎምን ምክንያቱ እቲ ኩሉ ዝገብርዎ ዘለው ኢልዎም ኣሎ ናይ ሓሶት ሃዋርያት ጠበርቲ ኢልዎም ኣሎ ንገዛእ ርእሶም ከዓ ንሃዋርያት ክርስቶስ ዘምስሉ ከምዚኣቶም ተመሲሎም ነዚኣቶም ቦታ እንተደኣ ሂቦሞም ኣብቲ ክርስቶስ ዝሰፈሮ ልቢ ምክንያቱ ሓንቲ ንፅሕቲ ድንግልሲ በጀካ ነተተሓፅያ ሰብ ነተተሓፅያ ከዓ በጀካ ንዓኣ ንኻልእ ኣይከውንን እዩ ማለት ነዚ ሕጂ ብንፁር በቃ ብዝርድእዎ ነገር ብቕንዕ ኣምላኽ ቀንኣልኩም ኣለኹም ሞ ከም ንፅሕቲ ድንግል በቃ ንሓደ ንክርስቶስ ንሓደ ሰብኣይ የሕፅየኩም እዩ በቃ በጀክኡ ስ ካልእ ኣብ ልብኹም ቦታ ዝህልዎ ነገር ክህል የብሉን ኢሉ ምስቲ ተፈጥሮን ምስቲ ባህልን ኣተሓሒዙ ብዝርድእዎ ነገር ንክገልፆ እሞ ከም ንፅሕቲ ድንግል ንክርስቶስ ይሕፅየኩም ንሓደ ሰብኣይ ይሕፅየኩም ናይ ሓደ ሰብኣይ ይኹም
ምክንያቱ ኣብቲ ቁፅሪ 3 ዘሎ ኣዴና ሔዋን ነቲ ድንግል ልባ ነቲ መንፈስ ቅዱስ ዝሓደሮ ነቲ መንፈስ ቅዱስ ናቱ ትእዛዝ ዝቐመጠሉ ድንግል ልባ ዲያብሎስ ቀዳድ ስለ ዝረኸበ ብተመን ገይሩ ቀዳድ ስለ ዝገበረ እዩ ነቲ ድንግል ልባ ካብቲ ንክርስቶስ ዝኸውን ድንግልና ወሲዱ ግዳይ ዝገበራ ማለት ስለዚ ከምቲ ተመን ብጉርሑ ንሔዋን ዘስሓታ ከምኡውን ሓሳብኩም ካብቲ ናይ ክርስቶስ ዝኸውን ገርህነት ንጽህናን ምናልባሽ ከይጠፍእ እፈርህ ኣለኹ ኣብ ኣዝዩ ሓደገኛ ኩነታት መምህር ጽቡቕ ገይሮም እዮም ገሊፆምልና ሰብ ቆሮንቶስ ዝነበሩ ወብዚ ብብዙሕ ነገር ማለት እዩ ሐዋርያ ኣይኮነን ካብቶም ንክርስቶስ ዝሰቐለ ብስቕለት ክርስቶስ ዝወዓለ ሐዋርያት ዘሳቡ ቤተክርስትያን ዘፍርስ እዩ ከመይ ገይሩ ሳውል ንክርስቶስ ዝሰብኮ ስለዚ ተጋጊኹም ኣለኹም ኣጋጊኩም ኣሎ ደድሕሪኡ እንዳመፁ የባላሽውሉ ስለ ዝነበሩ ንኽብሪ ርእሱ ዘይኮነስ ብሽም ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ገይሮም ነቲ ወንጌል ከፍርስዎ ይደልዩ ስለ ዝነበሩ ንወንጌል ክብል ከዓኒ ነቲ ዕሽነት ክትዕገሱኒ ይደሊ ኣለኹ ስለዚ ካብቲ ናይ ክርስቶስ ዝኸውን ገርህነትን ንጽህናን ምናልባሽ ከይትጠፍእ እፈርህ ኣለኹ እዩ ተመልሻ ክትከውን ተስፋ ገብር ሙሉ ሓብተይ እዋህ ተመሊሳትለይ ቃል ህይወት የስማዕልና አሜን አሜን ኩላህና ቃል ህይወት የስማዕልና ራይ ካልኦት መምህር ተኽሉ ትሰምዕን ኣለኹም ዶ በመርየት ኣለኹ ራይ እታ መሪሕነት ናባኹም ክበኩም እሞ ኣብዚ ዋዜማ ደንጊኹም ናብል ኣለዉ እሞ ክወፅእ ከተፍቅዱለይ حرة أبونا اللون ديما بعش اللون بعش يوحنا اللون بعش ولا تساوون اللون الرئيس بو أبي ملاك سلام سمعون لهم ده تامر حنت نباهم يا ممر تخلو أبي ملاك سلام يغرتا ميت كريات صنيع رايا بنا صبغ أقلقلت قبرلكم أميرنا أقلقلتكم يبارك دحان زوت أنا يفيد سميم ألنا قلنا حاولنا ممر تخلو نباخايو نيرنا نرخبو أبو أشيوها النسو هراي أبونا እግዚአብሔር ይደግፍኩም هراي መምህር ተክለ ማርያም ምሽር ግበርዋሞ ካብኡ ሕቶ ሓሳባት ተልዎም መፅሓፍ ምሽር ግበርዋሞ ኣነ ይወፅእ ኣለኹ ፀለትኩም ዘክሩኒ ረበና ኣገልግሎት ኣንብልዎ ፀሎት ዘክሩኒ ኣሚን ይቕሬታ ኣና ፀገም የለን ኣገልግሎት እንዲ دحان حتى لكم بوتات اللو بعش يوحنا اللو هم بعش ولا تنسى اللو كان بحر لكم ساعتنا هاي قريب يلا من على خمسة مش بيشتغل انت لو انا ما مستخل أنا نشتغلت إني تبرهلي قرتين نخلها نمالبات أنا برهلي كنت خليها كله بدم بجيركا تانكيو ممهر نبي حكي ديتيلينات مهرنا زلها من مدهن ألم تمسجن نخون حجاب أبتار تسي انتي تبلالا سلزي حدا وكان إحنا زي سبخنا يو خالق يسوس انت سبخي وي نسخاتكم زي تقبلكم وخالق منفس انت تقبلكم وي زي رخبكم وخالق وانجيل انت مساكم صبو تعقسوا اللهم وتاني تعقست نخلوسي نزس تعقسوا اللهم تا تعقستي اتبلنا زلا دحريا اب حدا قدم حجخ تماهرنا نيرنا بزعبا زي مثلا قربتي اب غلاتيان حدا امين اب غلاتيان حدث قطر الشمونتي قلنا خي نحنا اوكا انت خنا ويس ملأخ كاب سمعي بزيزي نحنا
سبخنا لكم وانجيل كالق وانجيل انت سبقكم نسو جزيكم حجب زي أخبر هالي دي اللي زلوخ سنة السو هواريات باولوس I'm sorry قراري قربتي هواريات باولوس يقول تسألمنا زخل زمتاكم زلوس تعقستي تقبلوا اللخوم يزم زلمو أبتانا قالاتيان قدم حجة تمهرنا لأنوت نيرات النس مسأس وجزيو خابل عنه قربتي كتبرها بلنا تخيل ممهرة هاي أبونا لهم بعشي وحنس من علو من قناة نعم كذا حتى زخانة وين ماتيسي كم تردي أزرلوها عنسي زخانة سي بفلت أمين تمرمروهم زرلكم زخانة زمسعكم سقد محجي تمرمرو خطبلوهم زرلكم بشم سبع خيمة إلكا سقلكا تقبلوهم زي بالكا حجي قربتي مستانا قلتيان حادة معرف شو منتس مس أخستاخ قبرة ديليسي كتبرها اللي ديلي غرب thank you بعشي وحنس عليهم ده حراي الله ما أبغى شيء ولا تنسى أسئلة زلوا إلي أمه أنا قتل دهان حراي سلام محبر كما يسأنيحكم آمين قال هي وتسمع لنا أبوتاتنا حونا ما مرتغلو كله تقيس ويو كابتن سوز تقصو كنبب تخينا التي مجلس بيت كريستيان حدا إيو كمتي هيوت كتم بوز أنحت كم تقال أملاخ توم حسوتي ممهران كالق تمرتي كمتي كريستوس قال أملاخ مسبخ أسأل أسنيات مجحا خالق زيزر أمو توم حواريا كن محودة زبلوه زي تسبخ لكم وانجيل كالق أب منقوخ مالو توم أيهود نت وانجيل أزيوم سنة زبالاشوه إلنا عنتوين بتخلو بحقي خالق وانجيل جيرو مقريبهم أب قلاتي حدا شدشتون كود جيروي مرتخل ماريم سلزي هوريا باولوس نزوم سبات زياتهم كمتي اتسبخ لكم وانجيل كم أجيركم راح تقبلوا كل وانجيل كسبخ لكم كله حقيفكم ولهم تعجزكم ولهم نمنتهي مكره خي تسقبوا متى حجي اتي هوريا باولوسي ابتي كاب قصري 28 جميرو بقى كندي نمنجست أملاخ نتي قال وانجيل كيس إياق كبل نتا قال وانجيل كم دلو خم محل ألف كبل سي كندي مكرا خمز أجابة كندي ريسك خمز وسدة نسي خات ممزن منفساونا أفتنا سنع خادو أي سنع خان مالتي سلزي حقيفكم واللهم تعجزكم واللهم قبلنا خلصي ريسك كيتوسدو فريحكم أبو سئلكم عليكم كم زبيتك سنة زقات منا دلو حنتو يحاونا تخلى ماريام صبوك جيرو قليسو مخنياتو انتا إيلو كابتي بدق زمسألنا فتناسي أوشتنا زمسألنا فتنا يزبزح كما مخنياتو بدق زمس فتنا كأسرنا خطلنا ترحي زخيل أوشتنا زمس فتنا جن مصحف قدسنا خبالاش ولنا خيل مالتي مصحف قدسنا انت مرتنا انت تبالاش خا بقى فحبتنا أتينا مالتي كريستيان كم زحجي كويناتو زلا بيت كريستياننا سلازي تي حقيفكم مو تعجزكم واللهم كبلهم كلهم يدوم زي كونسي فتنا خمسة أنا مكرات أقبو زلخو خيتس أقبو فريحهم سي حقيفكم مو سويلكم اللهم نتحوي يلو يجيه اللهم يزلهم بر ينقلوا ما يكون زلخو لكي ليه تخلى مريم قلي سوي عنتوي thank you أبونا قالي وتسمع آمين هو تسمع ربنا بعشي ولا نسأل thank you يو يوحنس ካልእ ወንጌል ክብል ከለስ ወንጌል ቃል ኣምላኽ ማለት እዩ ብስራት ማለት እዩ ሕጂ ካብቲ ንሕና ዝሰበኽናልኩም ናይ ሓቂ ቃል ወንጌል ቃል ኣምላኽ ካብኡ ወፃኢ
أبتا غلاتيا حفتنا تقيسات نبرت معرف حدا قطر شمانتا جناخه نحنا كوا انتخونا ويش ملأخ كاب سماي بزي إذا نحنا زي سبقنا لكم وانجيل كال وانجيل انت سبق لكم نسو وجوز يكون ملالو اوكي بنياتو زي حق حجز مس ولا ملأخ انتخونون وجوز يكون يزبل زلو بنياتو نكرسس نفلط بمنتاينا بقالو إنا اتقالو نكرسس زي قلص انت خوينو اتقالو ناي كرسس مننت زفلت أنا كفلت أنا زي انت دا خوينو كالق وانجيل انت دا خوينو قدف نحنا سب مدراويان سقاويان سي ولا تمرققت ملأختي يخونون كالق وانجيل انت سبي خمسي وجوزات يخونو يو زبل زلمو حونا ممرتخلو صبو جيرو قلي سويم زمن أقلقلتك يبارخ كموين أبونا أبي كشي يوهانسون نتا زمسات حتو صبو جيرو مليسوا يمو أبزي كونه معقاس مالت كم مقبالي نياتو كالو وانجيل مخانو نسخة زي تقبله مخانكا اتنسخة تفلت وانجيل كم زي كونه نتنعخا مدحاني خازو كونه أملاخ زقلت كم زي كونه اتي تسمعو قالون كتعقوسو زي كونه تايدا كتقاوما إذا لك هتصارفلو كتبقاسلو زي كونكا سق اندحريلكا ناي مقبال ملكت ويدما ناي نتتنقري أمينكا هم تقبل يون كمثل سلا زخلي ما سلا كله جابي راملغنا مسكان عيب صحيح ناي بحكي صفيحو حونا ممرتخلو موكسي قرو مهيرنا قليس لنا إمو جابير مملشو صبو يبزح حلقا حونا ممر دحان قال دخانه حتى تلنا ويدما دستنتنا يو تلو حتى تلو ممرالو أبنا بوشهانو سنالو لنا اندحر دخانه دستنتنا يو تلي دما نتنزلو أنا قرب دقايق نتقمل لنا ثانك يو أبوتاتنا بتعمي بريهات اللي قال لي وتسمع لنا كلهم من قال هو تسمع عن أبوتاتنا حدا أبوسي كتب خلو انتايلو ምናልባት ገለገለ ሰባት መዝሙር ናይ ካልኦት ምስማዕ እንታይ ኣለዎ ስብከት ናይ ካልኦት ምስማዕ እንታይ ኣለዎ ገለ ምስ በልዎም እንዳበርበረ ዝወዓለስ እንታይ ጨኑ ኢሎም ስለዚ ክንጥንቀቕ ንሕና እውን ክንጥንቀቕ ይግባእ ምክንያቱ እንታይ ኢና ንሰማዕ ዘለና እንታይ ኢና ንብብ ዘለና ፈሊጠ ኢልካ ብጣዕሚ ናብ ካልእ ከእትወካ ነገር ስለዝኾነ ኣቦታትና ፅቡቅ ገይሮም ገሊጦም እዮም ንሕና እውን ክንጥንቀቕ ኣለና نحن ممكن أجلس يقولنا مالتي كمان اختنا عنا أيضا أمبر نتما أوسا كورنت أصدنا بورو مالت أيقونا مو مع خبري لأ مزمور يخون سبكات يخون ناكال حيمانوت انت أسنعك influence كذبركا يخيل كتالوكا يخيل كوينكم أبونا أباش ولا تنسالو أباش وحمسون الله بسألوك يوم كعجلنا أكن بحر لكم جن ما يبي كلكم سبست ده هلوانا تو ويتكون نحبيكم أباش ولا تنسى أنا بشوان سي قربة صانع صلاة كبرية مع صوغ ورلنا هون بشوانس رأيبونا እግዚአብሔር ተመስገን ይሁን ዝመሃረና አምላኽና ክብሪ ምስጋና ይሁንና ኩሉ ከም ዝተማሃርናዮ ንምዝኽኻር እንተደይ ኮይኑ ኣብ ልብና ከመይ ይሓድር ኣብ ህይወትና ከመይ ኢልና ነተግብሮ እንተዘይ ኮይኑ እታ ወንጌል እታ ምዕራፍ ተነጊራትና እያ እንታይ ኢና ንርኢ ዘለና ኩሉ ግዜ ኣብ ኣገልግሎት ንስኻ ካህን ኣይኮንካን
نسخة توجيز كأخا زي أبيت كريستيان توجيز إياه زبل دايما فساوي نيتسأل السيطانات نيتسأل السيطاونتي فتناتات كم زمتس زنبرن زلون مخانو أبتي نهاري باولوس زتفتن فتنا نرئ لنا እቶም ህዝቢ ቆሮንጦስ ከ ነዚ ፈተና ጠጠው ኢሎምሉ ዶ ንርኢ ኣለና ሐዋርያ ጳውሎስ ከ ከመይ ገይሩ ከረድኦም ዓቕሎም ዝፀበቦ እሞ ከዓ እታ ቤተ ክርስቲያን እቲኣ ምእንትኣ ሞት ዳ ይመውት እምበር ሰቂልካ ድላይ ምግበሩ ኢልካ ትገድፋ ቤተ ክርስቲያን ከም ዘይኮነት ከዓ የርእየና ኣሎ ኣነሲ ንክርስቶስ እሕፅየኩም ንክርስቶስ ከምዚ ተሐፅየት ሕፅይቲ ገይረ ንጽሕቲ ድንግል ንክርስቶስ ገይረ ከቅርበኩም እዚ ዕላማ እዚኣ ቤተክርስቲያን እዚኣ ካብ ክርስቶስ ተወሲዳ ወይ ከዓ ካብቲ ትምህርቲ ክርስቶስ ተወሲዳ ማለት ሲ ንዓይ ሞት ሕሸኒ ዝብል ዘሎ بخلا أقلالج نابنت أب حانت تقصن رئينا مزلنا جزي مالتي أب قدامي تسلونكي معرف سلسته وصرح مش تخرئيه قدامي تسلونكي معرف سلسته وصرح مش حواري بقولس انتهيز بزلو بزي كمين تابيت كريستيان نبيت كريستيان زلو أرأي بيت كريستيان سنتايا تموتلان تنبرلان يعني إذا عينت عيو إخاب كريستوس توهيبو ما أنت بيت كريستيان كموت حجي أبزي أزلنا يا معرف انتايلو سلازا أنا دماكم كابون نجو كعجس مخال مسانكو من هالباش نتفتاني فتينكم كيهلومو اتسعرنا كنتو خيكوني له እምነትኩም እንት ክፈልጥ እየ ዝላእኽዎ ጢሞቴዎስ ሊእኽዎ ማለት እዩ ሕጂ ግና ኢሉ ጢሞቴዎስ ካባኻትኩም ናባና መጽኡ ከምቲ ንሕና እንናፍቀኩም ዘለና ክትሪኡና እናናፈቅኩም ኩሉ ሰዕ ብጽቡቕ ከም ትዝክሩና ብናይ እምነትኩምን ፍቅርኩምን ምስ ኣበሰረና ስለዚ ኣሕዋቴ ሳላ እምነትኩም ኣብ ኩሉ ፀበባናን መከርናን بزعباكم تسأنا بك نموت حميم هاري بقول سلتا بيت كريستيان نايت سلونكي صبوق الله اسكبه جخا كيدكم رأي وايلو نتيموتيوس مثل أخو صبوق الله ينافقون الله أبقى الأملاح كاتسانيعهم كمزين احنا مكران صوق بدلنا نتقى الأملاح أمونات كوينهم مكرات صوق بلو مسبولو بقويتا انت تسأنعهم نحنا دقين بهيوت ننبر لنا كسب ناي هيوت ناي موت من باري كان باولس بزعبا ناي بيت كريستيان حتى مالت كمزي حنت صدر مريت هاي نهبنينا الى حنت حجر تقالس حنت صدر ناي بيت كريستيان اي هبني الو زقالس زنبر حواري باولس حجي اتم حسوت ممهران كمزي غيروم نتا بيت كريستيان كساقيوا نتا زي كونه تمرتي كمهروا خرئ خلو نا بيت كريستيان كمزي كونت أنا نصحتي دنقل جيرا نكريستوس ما أنت خقربايله ما أنت أخموتن زغل ما كراخت أجبن زتوهبتني عيوة ناي موماتون ناي هيوتون أيكونن نهاري باولس ناي بيت كريستيان حتو مالتي سلازي انتايو أبي هيوتنا كمتي كمهارنا تسنحه اسكن رأيو تي زوسدو ريسكن رأيو انتايو حواريا باولوس جيرو ثلاث ساعة بشمال تزابيته حدا ساعة بأمان تقدقيته ثلاث ساعة مركب تسيراتني ليتي معالتي بقري بحرور أب مجشة أب رباطات بفرحات أب كترت بفرحات بكله بزي شجرزي آتي نمنتاي كم تكريستوس من أنت بيت كريستيان زموتا أنا ونك موت جبأني يلو مالتي سلازي
أبيت كريستياننا كالو أنجيل كسبه كله أبيت كريستياننا إتزيت سبخنا زيت نجرنا كنجر كله استعجشنا يو حقيفنا يو كين هلو ما أنت بيت كريستيان ما كره نسجب كم زين حواري باولوس نزيو نخمكح እግዚአብሔር አምላኽ ስለቲ ድሕነት ቤተክርስቲያን ክብል ምእንቲ ድሕነቶም ክብል ይዝምካሕ ዘሎ ምእንቲ ነብሱ ዓብ ክበሃል ኣይኮነን ስለዚ ምእንቲ ድሕነት ቤተክርስቲያን ዋላ ክሳብ ኣብ ትምክሕትን ኣብ ሞትን ኣብ ህይወትን በፂሑ ማለት እዩ በኣ ክውድኤ እዚ ኩሉ ትምክሕቲ ዝገበሮ እዚ ኩሉ ሞትን ህይወትን ናይ ሐዋርያ ጳውሎስ ካልእ ዕላማ ወላ ሓንቲ የብሉን ምእንቲ ቤተክርስቲያን እዩ ስለዚ ምእንቲ ቤተክርስቲያን ክንደይ ዋጋ ክንከፍል ግብአና ማለት እዩ ቃል ህይወት ይስማዓልና አሜን አራያ ባሼ እንልና ኣብዛ ከነንብባት ፀናሕና ምዕራፍ ሲ ቁፅሪ 13-14 ከምዚኣቶም ዝበሉ ሰባት ከዓ ሐዋርያት ሓሶት ዝጥብሩ ዓየይቲ ርእሶም ንሐዋርያት ክርስቶስ ዘምስሉ እዮም ኣብ ባህልናስ እንታይ ኣሎ ኣምሰሉ ዝበሃል ኣሎ ዘይኮንካ ከለኻስ መሲልካ ክትቀርብ ትደሊ ዘይትነብሩ ኩሉ ከለኻስ ከምኡ ኮንካ ክትቀርብ ትደሊ እሞ ከምዚኣቶም ዝበሉ ሰባት ሐዋርያት ሓሶት እዮም ዝጥብሩ ዓየይቲኦም ድማ ርእሶም ድማ ንሐዋርያት ዘምስሉ እዮም ምስ በለ ሰይጣን እኳ ንርእሱ ንመልኣኽ ብርሃን የምስል እዩ እሞ እዚ ኣየገርምን እዩ ሕጂ ብዝመፀ ክንግረም ወይ ክንስንብድ ደይኮናስ ነቲ ዝመፀ እንታይ ክንገብረሉ ኮንቲ ክበሃለና ፀንሐ ክንጥንቀቐሉ እዩ እቲ ዝተሳዕረ እቲ ዝተደርበየ ሰይጣን እውን ንኸምስልሲ ንኸዳናግር ንኸዓንቅፍ ንመልኣኽ ብርሃን ከምቲ ቀደም ዝነበሮ ምስሉሲ የምስል እዩ ኣይኮነን ግን የምስል እዩ ንኸስዕድ እሞ እዚ ኣየገርምን እዩ እዚ ኩሉ ንሪኦ ዘለና ሎሚ ሓድሽ ድዩ ኣይኮነን ክንጥንቀቐሉ እዩ ዘለና እምበሪ ኣየገርመናን እዩ ዝነበረ እዩ ከምቲ ኣቐድም ኣቢሉ ሓውና መምህር ተኽሉ ኣቦና ቦሽ ዮሃንስ ከምኡ እውን ኣቦና መርጌታ ዝበልዎ እውን ንቤተ ክርስቲያን ፈተና ካብ ደገ ይመፃኒ ንቤተ ክርስቲያን ኩሉ ግዜ ፈተና ካብ ውሽጣ እዩ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ቁፅሪ 30 ስንታይ ዝብል ንደቀ መዛሙርቲ ደድሕሪኦም ምእንቲ ክስሕቡ ቀናን ነገር ዝምህሩ ካባኻትኩም ክትምስኡ እዮም ካብ ካልእ ኣይኮነን ዝብል ዘሎ ነቶም ደቀ መዛሙርቲ ደድሕሪኦም ናብቲ ቀይናን ትምህርቲ ናብቲ ቀይናን መገዲ ምእንቲ ክወስዱሲ ካባኻትኩም ክትንስኡ እዮም ሕጂ ኣየገርምን እዩ ዘሰንብደና ዘገርመና እቲ ቃል ዘይንፈልጦ እንተደኣ ኮይኑ እምበር ሓድሽ ነገር የለን ከምቲ ጥበበኛ ሰሎሞን ኣብ መፅሓፍ መክብብ ምዕራፍ 4 ኣመስለንታ ምዕራፍ ኣብ ትሕቲ ፀሓይ ዘሎ ስኒ ሓድሽ ነገር የለን ነበረ እዩ ዝዳጋገም ዝበሎ ሕጂ እውን ሓድሽ ነገር የለን ዝነበረ እዩ ዝዳጋገም ዘሎ ብኡ ክንግረም ብኡ ክንስንብድ ደይኮነ እንታይ ደኣ ክንጥንቀቕ እዩ እሞ ስለኩሉ እግዚኣብሔር ኣምላኽና ምስጋና ይብፅሓዮ ደጊምና ኣውና መምህር ተኽሉ መመልሹ እግዚኣብሔር
مقلاصو يبزحلكا زمن أقلقلتك يبارخ أو كل قعزة خادمة እግዚአብሔር ምሳኻ ይኩን በና በቅሽ ዮሐንስ ቃል ህይወት እስማዓልና ዘመርኪ ሓፍትና ዓይነ ዓለም ነታ ምዕራፍ ዘንበብክን ከምኡውን ነታ መዝሙር ብጥቕሲ ኣሰኒኹም ሓሳብኩም ዝሃብኩም ካብዛ ምዕራፍ 11 ክንመሃር ዘምሰና ድማ ተረዳእኩም ዘስተንተንኩሞ ከምኡውን ከም ሕቶ ከተቕርቡ ዝፀናሕኹም ኩልኩም ድማ እግዚአብሔር ዘመን አገልግሎትኩም ይባርኽ እዚ መዓዲ እዚ ናብ ህይወት ዝመርሕ ኣብ ሰማይ ድማ ምስቶም ጉባኤ ቅዱሳን ዘፀንብር ጉባኤ ይግበረልና ኣቦና ኣቦ ዮሐንስ እታ መፅሓፍ ቅዳሴ እንድሕር ኣልያትካ እታ በእንተ ሰላም ድሕር ገርካ ፅቡቅ ደይብልካ ተኮይኑ ብጠረባ ድማ ኣሎ ምሳይ ድሓን ኣርያላትና ገብረ ያበሽ ፅቡቅ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሓደ አምላክ ምእንቲ ሰላም ዝፅለ ጸሎት ከም ብሓድሽ ኩሉ ንዝሕዝ ኣብ ኩሉ ዓለም ነጊሱ ንዝነብር ጎይታ ኩሉ ዝኾነ ኣምላኽና ኣቦን ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ሰላም ሓንቲ ኣብ ኩሉ መኣዝን ዘላ ቅድስ ቤተ ክርስቲያን ንልመኖ ኣለና ንኩሎም መጓስኣን ህዝባን ብዙሕ ሰላም ዝህብ ወሃቢ ሰላም ንሱ እግዚአብሔር ኣምላኽና እዩ ጸልዩ ወኦ ሁሉ ትሕዝ ኣብ ኩሉ ዓለም ነጊስካ ትነብር ጎይታ ኣምላኽና ኣቦን ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ሰላም ንልምነካን ንማልደካን ኣሎና ኦ ንጉስ ሰላም ኩሉ ሂብካና ኢኻ እሞ ሰላም ክሃበና እግዚአብሔር ብዘይካ ንፈልጦ ካልእ ባዕዳ ኣምላኽ የብልናን እሞ ኣጥርየና ናትካ ግበረና ቅዱስ ስምካ ንሰምን ንፅውዕን ኣለና ንስኻ ከዓ ኣብ ሰማያት ናብ ልቢ ኩልና ሰላምካ ስደደልና ኣብዚ ዓለም እዚ ዘሎ ናብራና እውን ብሰላም ሓሉ ንመስፍን እዛ ምድሪ እዚኣ ከዓ ምእንታናን ምእንቲ ኩሉ ህዝብኻን ኢልካ ሰላም ክሃቦ ንመኳንንትን ኣሕዛብን ጎረባብትን ሰላም ሃብ ምእታውናን ምውፃናን ብሰላም ሓሉ ብድሓንን ብዕረፍትን ክንህሉ ብኩሉ ሰናይ ኣምልኾት ብፍርሃት እግዚአብሔር ብህያውነት ክንርከብ ብሓደ ወድኻ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምስኡ ምስ መንፈስ ቅዱስን ምስጋና ዝግበአካ ክብሪ ብኡ ዘለካ ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም አሜን አሜን ቅዱስ እግዚአብሔር አምላክና ስለ ሁሉ ተመስገን ነዚ መኣዲ ህይወት እዚ ዝኸፈትካልና ኣብዚ ጉባኤ እዚ ድማ ኣምላኽና ንኽንሳተፍ ዕድል ስለ ዝሃብካና ክብርን ምስጋናን ንዓኻ ይኩን ብመንፈስ ዘዕብየና ትንፈልጦ ቃልካ ድማ መገድኻ ትሕጁ ምሳኻ ዘፋልጥ ዝተኣዘዝናዮ ዘፈፅም ኣብ ስነ ምግባር ድማ ዘብፅሕ ግበረልና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና እቲ ተማሃርናዮ ቃልካ ኣምላኽና ኣብ ክንዲ ሓደ 30 60 ሚእቲ ሰናይ ፍረ ክንፈርየሉ ህይወትና ከነድሕነሉ ናትካ ክንኮነሉ ብዝመፀ ንፋስ ከይንውሰደሉ ብዝኾነ ኩነታት ድማ የማን ፀጋም ከይንፀፋዓሉ ኣምላኽና ኣብ ሓቂ መገዲ ዘፅንዕ ግበረልና አሜን ጠለናዮ ጸሎት ድማ ኣምላኽና ድለይ ክትረኽቡ ለምኑ ክወሃበኩም ማዕፆ ክሓብሉ ክኽፈተልኩም ኢልካ እናእኻ እሞ ጸሎትና ተቐቢልካ ድማ እቶና ዝምልስ ንኽኳና ዝኸፍት ድሌትና ድማ ዘፈፅም ግበረልና እዞም ኩሎም ኣብዚ ጉባኤ እዚ ዘለው ኣቦታትና ኣዴታትና ኣሕዋትና ሓትና ኣብ ርሑቕን ኣብ ቀረባን ብተፈላለየ መራኸቢ ብዙሃን ምሳና ዘለው ድማ እግዚአብሔር ኣምላኽና እዚኦም ባርኽ ህይወቶም ሓሉ ጉልበቶም ድማ ኣጽንዕ ሰላም ኣውዒልካ እናእኻ ንመስክነካ ሰላም ድማ ሓድረና እዚ ሂብካና ዘለኻ ዘመን ኣምላኽና ፍቃድና ዘይኮነስ ፍቃድካ ንገብረሉ ከም ሓሳብና ዘይኮነስ ከም ሓሳብካ ንነብረሉ ግበረልና መንፈስ ዓቢና ብንስሓ ተሓፂብና ብቅዱስ ስጋኻን ክብር ደምካን
ህይወት እንረኽበሉ ዘመን ግበረልና ኣብ ሕማም ዘለው ስማቶም ትፈልጦም ኢኻ እሞ ንፈልጦም ዘይንፈልጦም ኣብ ርሑቕ ኣብ ቀረባ ዘለው ከም ሓደ ሰብ ጌርካ ክትፍውሶም ትኽእል ኢኻ እሞ ስለ ኩሎም ሕሙማት ልምነካ ኣብ ሓዘን ዘለው ህፃናን ዓልና ዝዓረፉ መንግስትኻ ውርሰልና ብዙሓት ኣለው ድራቅ ለሲኢኖም ዝጭነቑ እሞ ናይ በረኸት ኣምላኽ ኢኻ እሞ ኢድካ ኢድ በረኸት ዘርግሓሎም ብቐትሩ ዝፀልመቶም ብገፊሑ ዝፀበቦም ብዙሓት ኣለው እሞ ኣምላኽና ጸልማቶም ብርሃን ኣብ ንፀበቦም ድማ ረህወኽምኖም ስጋ ብነፍሲ ተኣስፉ ትሓዮም ፍሊድና ንዕብዮም ዘለና ወዳቶም ኣወልዶም ዓበይቶም ንኣሽቶም ድማ ባረኸልና ኣኻ ዝኾኑ ግበረልና ኣብ ወፍሪ ዘለው ድሓን የትወልና መገሻ ዘለው ድማ ድሓን ምለሰልና ዝወለድናዮም ኩሎም ባሪካ ቀዲስካ ናትካ ገርካ ዕብየልና ንዓኻ ዘይከውን ኣይተሃበልና ኩሉ ዝወለደ ይሐጉሰልና ናይ ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእኽቲ ተራዳእነት ናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት ኣይትፈለየና ሰላም ኣውዒልካ ንኣኻ ነመስግነካ ሰላም ድማ ሕድረና ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለትን ጌርና ኣለና ኣነ ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንመሰና እንደገልና ከብፋ ድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና ንግስትን ኃይልን ክብርን ዘለዓለም ናትካ እማ ኣሜን ወዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ልክ ሕልናኸ ድንግል ኢኸ ብስጋኸ እውን ድንግል ኢኸ ኣደ እግዚኣብሔር ጽብቕት ጎይታ ሰራዊት ሰላም ለክሎ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ክፍረ ከርስኹም ብኩይ ኦ ምልዕተ ጸጋ እግዚኣብሔር ምሳኸ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ነፍሲ ትወድኽ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ይፍታሕ ወይስሪ እግዚእና አምላክን መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ካን ይቀቀናስ ስራይ ኃጢአት ደምሳሴ አበሳ ወልዱ ለብሩ ከሳቴ ብርሃን አንቱማ አብየ ቀናት ወይ ዲያቆናት ራን ሳርጎ ጻናት በበስምኩም ኩንፍታኖን ጻነ ይረሴንስ ኩሎን ሰማያት ዚዮ መሐረነ ክርስቶስ መልዓሰት ተወልተ ዚዮ መሐረነ ክርስቶስ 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 ከመውን በእንተ ጸጎና አብየ ቀሲስ በጸሎትከ ቅድስት كمون بنت اكسنا ماريا محرنا كسوس بنت زيتنا ماريا محرنا بنت ماريا مانكسوس بنت ماريا مانكسوس بنت ماريا مانكسوس بنت ماريا مانكسوس بنت ماريا بنت ماريا مانكسوس بنت ماريا مانكسوس بنت ماريا مهرنا كرسوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ወረ እግዚአብሔር አብ ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኩምን ኣብ ልዕሊ ኣብዘት ዘለና የቦታን እፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ንኩልኩም ዘመን ኣገልግሎትኩም ባርኽ ግዚኩም ባርኽ ብሩኽለይ ትግበረልና አሜን ብሩኽ ለይቲ ድሓን አሜን ቃል ደርቦታትና كلنا بروح ليت عراي بروح ليت اللي هو تسمعنا بلوخ ريتي آمين كلنا بروح ليتي ስለዝነበረና ናይ ትምህርቲ ግዜ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቃለ ህይወት የስማዓልና ብሩኽ ለይቲ كلنا بروح ليتي كلنا ቃለ ህይወት የስማዓልና ብሩኽ ለይቲ